اکٹھے ہوئے ہیں، ان میں کچھ جو فیوڈلز ہیں، ایک بھائی ان کا یہاں پاکستان میں پارلیمانی سیاست کا ڈھونگ رچا رہا ہوتا ہے، دوسرا بھائی باہر بیٹھ کے وہ ملک کی دیواریں ہلانے کی کوشش کر رہا ہوتا ہے۔ اب یہ سارے گروپس جو ہے نا، وہ متحد ہوئے ہیں اور انہوں نے براس کی شکل میں اپنا ایک اتحاد بنایا ہے۔ تو میں کہنا یہ چاہ رہا ہوں کہ یہ دو دہائیوں سے یہ جب جب ان کی جہاں پہ جس قدر ان کی استطاعت اور ان کی اسٹرینتھ رہی ہے، انہوں نے وہی وہی اقدامات اٹھائے ہیں۔ ماضی میں یہ روڈ پہ نہیں نکل سکتے، نہیں آتے تھے روڈ پہ، تو ماضی میں ان میں یہ طاقت نہیں تھی اور اس پوزیشن پہ وہ نہیں تھے کہ وہ بلوچستان میں یوں سرعام آ کر شاہراہوں کو بند کرنا اور لوگوں کی تلاشی لینا اور لوگوں کے I D card check کر کے لوگوں کو قتل کرنا، بسوں سے اتارنا۔ ماضی میں وہ اس پوزیشن میں نہیں تھے۔ اب وہ دن بدن مضبوط ہوتے جا رہے ہیں اور وہ اس پوزیشن پہ آ گئے ہیں کہ وہ آزادانہ طور پہ خواتین کا بھی خودکش حملوں میں استعمال کر رہے ہیں، بھری گاڑیوں کو بھی لا کر جو ہے نا وہ خودکش دھماکے کیے جا رہے ہیں اور ٹارگٹ کلنگ اور روڈ شاہراہوں پہ جو ہے نا وہ سنیپ چیکنگ، وہ اب اس پوزیشن پہ آ گئے ہیں۔ تو ہم کہنا یہی چاہ رہے ہیں کہ ان کے خلاف جب تک مضبوط اور مؤثر کارروائی اور ساتھ ساتھ جو بلوچستان میں جو محب وطن پاکستانی ہیں، جو پاکستان کے لیے جنہوں نے شہادتیں اور قربانیاں دی ہیں، جب تک ریاست اور محب وطن پاکستانیوں کا ایک مضبوط تعلق اور ایک مضبوط رشتہ اور ایک مضبوط وہ منصوبہ جب تک نہیں ہوگا، میرے خیال میں یہ حالات اس وقت تک ٹھیک بھی نہیں ہوں گے اور اس وقت تک دن بدن اس میں خرابی بڑھتی چلی جائے گی۔ ابھی اس وقت یہ اس پوزیشن پہ ہیں کہ وہ دندناتے ہوئے شاہراہوں پہ پھر رہے ہیں۔ شاید سال ڈیڑھ بعد یہ صورتحال اور بری طرح خرابی کی طرف جائے۔ تو اس سے پہلے کہ بلوچستان ایک مقتل گاہ جیسے کہ بن چکا ہے، یہ مزید ایک مقتل گاہ بن جائے، یہ ذمہ داری بنتی ہے صوبائی حکومت کی، اداروں کی کہ فوری طور پہ وہ کارروائی کرے اور اپنے لوگوں کو تحفظ دے۔ سب سے زیادہ تو جو شہادتیں ہو رہی ہیں وہ تو فورسز کے لوگوں کی ہو رہی ہے۔ جو سب سے اس وقت مظلوم طبقہ بن چکا ہے وہ تو فورسز کے لوگ بن چکے ہیں کہ جس بے دردی کے ساتھ ان کو جس بڑی تعداد میں ان کی شہادتیں ہو رہی ہیں، تو ان پہ یہ ذمہ داری عائد ہوتی ہے، ان کا یہ فرض بنتا ہے کہ وہ اپنے لوگوں کو اور بلوچستان کے ہر فرد کی جان، عزت، مال، آبرو کے تحفظ کے لیے وہ بھرپور اقدامات کریں۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ میر ندیم نواز شاہی صاحب، منتوار چاروکاں، جھالاوان عوامی پینل ءِ مرکزی سیکرٹری جنرل میر ندیم الرحمان شاہی صاحب گپ ءُ تران کنگا۔ بریک ءَ زوری، پدا شمئے نیمگا کائیں گیشیں گپ ءُ تران۔ جون 2025 میں 1 کھرب روپے سے زائد کا تاریخی بجٹ پیش کیا گیا۔ بہت سارے وعدے کیے گئے، سڑکوں کی تعمیر، اسپتالوں اور اسکولوں کی بہتری، صاف پانی کی فراہمی، 639 ارب جاری اخراجات، 336 ارب ترقیاتی منصوبوں کے لیے مختص۔ لیکن ایک سال بعد ترقیاتی منصوبے فائلوں میں ہیں یا زمین پر۔ اس سال تعلیم کی ترقیاتی اور غیر ترقیاتی بجٹ کی موجودہ بجٹ 2023-2024 کو 96.5 بلین روپے سے 52 فیصد بڑھا کر آئندہ مالی سال 2024-25 میں 146.9 بلین روپے کر دیا گیا ہے۔ آئندہ مالی سال 2024-25 کے دوران کئی برسوں سے غیر فعال بی ایچ یوز اور پی پی ایچ I کے ذریعے فعال کرنے کی خاطر 100 ملین روپے مختص کیے گئے ہیں۔ صوبائی حکومت نے لوکل کونسلوں کے مالی بحران کو حل کرنے کے لیے 4.7 بلین روپے سے زائد رقم فوری طور پر جاری کیے۔ زمینی حقیقت کیا ہے؟ عوام اب بھی وہی پرانا سوال دہرا رہے ہیں۔ یہ اربوں روپے آخر گئے کہاں؟ نیا مالی سال آ رہا ہے، مگر سوال وہی پرانا ہے۔ ترقی آئی بھی تھی یا صرف اعلان تھا؟ پاکستان جنوب میں بحیرہ عرب سے لے کر شمال میں قراقرم اور ہمالیہ کے پہاڑوں تک پھیلا ہوا ہے۔ اسی وجہ سے یہ موسمیاتی تنوع کے لحاظ سے دنیا کے نمایاں ممالک میں شمار ہوتا ہے اور موسمیاتی خطرات کا بھی زیادہ شکار ہوتا ہے۔ We are celebrating. ہم پاکستان اور چین کے سفارتی تعلقات کی 75ویں سالگرہ منا رہے ہیں۔ یہ خراج تحسین پیش کرنے اور ماحولیاتی تحفظ، خصوصاً موسمیاتی تبدیلی کے خلاف اقدامات کے عزم کو اجاگر کرنے کا بہترین ذریعہ ہے۔ شرمندیں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران برجاہیں، بلوچستان ءِ مجموعی لا اینڈ آرڈر ءِ صورتحال ءِ سرا، دومی نیمگا کوئٹہ ءِ دو مقاماتاں دھرنا۔ تو عبدالمتین اخوندزادہ صاحب گپ ءُ تران کنگا لائن ءِ سرا مئے گوما موجود ایں۔ تو جماعت اسلامی ءِ مرکزی رہنما ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم اخوندزادہ صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بہت شکریہ، آپ نے وقت نکالا، ہمارے پروگرام میں شریک ہیں۔ تو سر، ہم دیکھ رہے ہیں کہ بلوچستان کی جو امن و امان کی صورتحال آج کی نہیں ہے، لیکن وقت گزرنے کے ساتھ ساتھ یہ صورتحال آج اس نہج پہ پہنچ چکی ہے کہ معاملہ انتہائی خراب ہیں۔ تو ہم نے دیکھا کہ گزشتہ دنوں جو لاشیں پھینکی گئیں، 21 لاشیں پولیس اہلکاروں کی، تو اس وقت 14 لاشیں کوئٹہ پھاٹک کے قریب سڑک پر رکھ کر لواحقین دھرنا دے رہے ہیں اور 5 روز سے ایئرپورٹ روڈ پر جو انا اڑک سانحے میں جاں بحق ہونے والے لواحقین کی جو ہے دھرنا جاری ہے۔ تو دوسری طرف ہم نے دیکھا کہ بلوچستان میں کل صورتحال بہت سارے مقامات پہ، بہت سارے اضلاع پہ خراب تھی۔ تو آپ کو کیا لگتا ہے کہ حالات جو آج اس نہج پہ پہنچ چکی ہیں تو اس کا اصل ذمہ دار کون ہے؟ حالات ظاہر ہے انتہائی سنگین ہو گئے ہیں اور جن کے پاس اختیار ہے وہ ان تمام حالات کو بگاڑنے میں اور نہ سمجھنے میں ذمہ دار ہے۔ اور بدامنی اس وقت عروج پہ ہے، بلوچ علاقے پہلے سے ایک افراتفری میں ہے اور کوئٹہ شہر اس وقت محاصرے میں ہے اور اس طرح زیارت کا واقعہ ہوا ہے اور ہنہ اڑک جو ہماری ایک بہت خوبصورت وادی ہے، وہاں ایک مجموعی لشکر بیٹھا ہوا ہے سینکڑوں ہزاروں لوگوں کا۔ اور اب ظاہر ہے کہ لشکر اگر بنتے ہیں اور ہماری سرکار اور ادارے اتنے غافل ہیں کہ ان کے ناک کے نیچے لوگ اپنے اپنے لشکر بناتے ہیں اور جدید اسلحہ لاتے ہیں اور پھر لوگوں کو قتل کرتے ہیں، تو اس صورتحال میں ایک بہت سنگینی والی پوزیشن ہے اور عام آدمی کے اندر اضطراب بھی ہے۔ پہلے سے ظاہر ہے یہاں بدامنی ہے، معاشی جو تعطل ہے، بارڈرز ہمارے بند ہے اور ایک لحاظ سے ہم غربت میں پاکستان میں سب سے نیچے ہیں، پاورٹی لائن سے۔ 70% تو you N کی رپورٹ ہے کہ خط غربت سے ہمارے نیچے کی آبادی ہے۔ تو بدامنی کے عذاب میں تو ہم اور پس کر رہ جائیں گے اور عام آدمی کی زندگی جو ہے وہ مشکل سے، اب تو روزگار اور باقی معاملات الگ ہے، اب تو لوگوں کی زندگیوں کی حفاظت جو ہے اس کا سوال ہے۔ تو اخوند صاحب، دوسری طرف دیکھ رہے ہیں، جیسا کہ آپ فرما رہے ہیں کہ جو وادی انا اڑک، وہاں جو ہیں ایک لشکر پہاڑوں پہ بیٹھی ہوئی ہے اور یہ بھی کہا جا رہا ہے کہ کوئٹہ اور اس کے جو سراؤنڈنگ میں جو بڑے پیمانے پر مسلح افراد یا مسلح لوگوں کی جو ہیں راج ہے، لیکن کوئٹہ میں سیکورٹی سخت ہے، وہاں کنٹونمنٹ بھی ہے، اس کے باوجود جو یہ مسلح لوگ دندناتے پھرتے ہیں، سڑکوں کو بند کرتے ہیں، لوگوں کو اٹھا کے پھر ان کی لاشیں پھینک دیتے ہیں، اور انا اڑک میں جو کچھ ہوا، لوگ مارا گیا اور پھر جو اغوا تھے ان کی بھی لاشیں پھینکی گئی ہیں۔ تو سخت سیکورٹی کے باوجود اور بلوچستان کے امن و امان کا ایک بجٹ کا بڑا حصہ بھی سیکورٹی معاملات پہ لگتا ہے، اس کے باوجود آپ کیا سمجھتے ہیں کہ اتنے پیسے خرچ کرنے کے باوجود بلوچستان جو ہیں بجائے بہتری کے وہ خرابی کی طرف جا رہا ہے؟ جی، یقیناً ہمارے بجٹ کا سب سے بڑا حصہ جو ہے وہ امن عامہ کے لیے ہم حفاظتی اداروں کو دے رہے ہیں، ایف سی کو اور باقی اداروں کو۔ یہ جب ہمارے اپنی لوکل لیویز فعال تھی اور پولیس کا سسٹم تھا تو اس کے نتیجے میں امن کی ایک پوزیشن بنتی تھی۔ اب وہ بھی ناکارہ ہو کر رہ گیا ہے۔ تو کوئٹہ کینٹ سے تو اب ہنہ اڑک چند فرلنگ کے فاصلے پہ ہے، اور یہ ممکن نہیں ہے کہ اتنے بڑے لشکر، اتنے جدید اسلحوں کے ساتھ جو ہے لوگ، یہی تو اصل سوال ہے کہ لوگ کیسے آتے ہیں اور کیسے جمع ہوتے ہیں، کیسے پھولتے ہیں۔ تو ہمارے پورا جو سیکورٹی کا نظام، یہ تو صرف اجلاس پہ اجلاس کرتے ہیں۔ آج بھی ایپکس کمیٹی کا میٹنگ ہے جس میں فیلڈ مارشل شریک، وزیر اعظم شریک ہے۔ تو اجلاس ہے، اصل حقائق کیا پاکستان نزدیک جو ہے وہ اس کی کوئی اہمیت نہیں ہے۔ لوگ اس طرح قتل ہو کے پہاڑوں ہوتے ہیں۔ یہ سوال ہے ایک جدید دنیا کے اندر۔ ایک انسان کی قیمت، ہمیں تو پہلے سے قرآن نے کہا ہے کہ ایک انسان کا قتل پوری انسانیت کا قتل ہے۔ دنیا اس وقت اس پہ کھڑی ہے کہ کسی ریاست میں ایک آدمی جو ہے قتل ہوتا ہے تو پورا ریاستی مشینری لرز جاتا ہے۔ یہاں درجنوں سینکڑوں افراد جو ہے وہ روزانہ قتل ہوتے ہیں اور ایک اجلاس ہوتا ہے اور اس میں ایک مذمت کا اور رپورٹ طلب کرنے کا ایک حکم جاری ہوتا ہے، رسمی کارروائی کے علاوہ اور آگے کچھ نہیں ہو پاتا ہے۔ تو لیکن قاری صاحب، دوسری طرف ہم یہ دیکھتے ہیں کہ جو لواحقین دھرنے پہ بیٹھے ہیں، ہندا وڑوک میں پیش آنے والے فائرنگ کے واقعے، جو لوگ جاں بحق ہوتے ہیں، ان کے لواحقین یہ مطالبہ کر رہے ہیں کہ جب تک آرمی چیف، وزیر اعظم صاحب نہیں آئے گا، ہم دھرنا ختم نہیں کریں گے، ہمارا دھرنا جاری رہے گا۔ تو ایک چیف ایگزیکٹو صوبے میں موجود ہے، وزیر اعلیٰ موجود ہے، ایک صوبائی کابینہ ہے، تو آپ کو کیا لگتا ہے کہ عوام پہ جو موجودہ وزیر اعلیٰ ہے، صوبائی حکومت ہے، اس کا اعتماد اس قدر کیوں اٹھ چکا ہے؟ مڑادار چاروکاں، چونکہ گپ ءُ تران کنگا عبدالمتین اخونزادہ صاحب، آئی لائن ڈراپ بوت، تو کوشش کنیں ما آئی پدا لائن اپ بکنیں۔ تو چونکہ کوئٹہ شہر ءَ اے وھدا لا اینڈ آرڈر یا دھرنا یا سیکورٹی معاملاتانی سبب ءَ نیٹ ورک ءِ باز ایشوز اَنت، تو پمیشکا آئی گوما گپ جوانیں وڑے ءَ بوگ ءَ نہ اَت۔ تو مروچی ما کوشش کتگ کہ مراگش ءَ چیزے حکومتی موقف دیما بیاریں، خاص طور پر وزارت داخلہ یا حکومت ترجمان ءِ، چونکہ آ ہمارا ٹائم نہ تھا، آنی گوشگ ہمے بوتگ کہ اے وھدا معاملہ باز سنگین اَنت، تو بازیں دگہ سرکاری ایشوز ہم دزگٹ اَنت، تو ما وھد دات کت نہ کنیں۔ تو شاید رند یا بابر یوسفزئی کہ وزارت داخلہ ءِ معاون خصوصی ایں، و دومی نیمگا دگہ صوبائی وزراء کہ ہستاں، آ مختلف حیلہ بہانہ یا، سر، میری آواز آ رہی ہے؟ جی، جی، آ رہی ہے۔ اچھا سر، یہ میرا سوال آپ سے یہ تھا، جو دھرنے میں بیٹھے جو لوگ ہیں ایئرپورٹ روڈ پہ، ہندا وڑوک میں فائرنگ ہونے کے خلاف جو لواحقین دھرنا دے رہے ہیں، ان کا مطالبہ ہے کہ وزیر اعظم صاحب یا آرمی چیف آئے، پھر ہم ان کی یقین دہانی کے بعد دھرنا ختم کریں گے۔ تو صوبے میں وزیر اعلیٰ یا صوبے کے چیف ایگزیکٹو یا صوبائی کابینہ، ایک حکومت موجود ہے، تو اس پہ اعتماد نہیں کر رہے ہیں یہ لوگ۔ تو آپ کو کیا لگتا ہے کہ جو لوگوں کے اعتماد موجودہ حکومت یا وزیر اعلیٰ سے اس حد تک کیوں اٹھ چکا ہے؟ دیکھیں، اعتماد تو اس صورت میں ہوگا کہ جب 4 روز، 5 روز، آج پانچواں دن ہے، ان کے 10 افراد جو ہے وہ، ایک نوجوان بچہ جو ہے وہ رہا ہو کے آیا ہے جو معذور تھا، اب پتہ نہیں وہ کس صورت میں آیا ہے ان کے چنگل سے۔ 10 افراد ابھی زندہ ان کے قید میں ہیں۔ اور یہی جو زیارت والے 21 آج لاشیں موجود ہیں، یہ پولیس والے تھے، یرغمال بنائے گئے، پہلے ان کا اسلحہ ختم ہو گیا اور 24 گھنٹے اور 36 گھنٹے گزر گئے اور سرکار موجود تھی اور کچھ نہیں کر سکے۔ ظاہر ہے ہم دنیا بھر کے فیصلے تو کراتے ہیں، ہمارے لوگ پہنچتے ہیں، ہم افغانستان میں اور ایران میں تو اپنا ٹارگٹ حاصل کر سکتے ہیں، لیکن ہم کوئٹہ کینٹ سے ہندا اوڑک کے لیے جو سب سے قریب ترین جگہ ہے، وہاں جو ہے دہشت گردوں کا ٹھکانہ جو ہے معلوم نہیں کر سکتے ہیں، وہاں اپنے مغوی رہا نہیں کر سکتے ہیں۔ تو ظاہر ہے کہ صرف تسلیوں سے تو مغوی آزاد نہیں ہو سکتے ہیں۔ جو شہداء ہیں، ان کے لواحقین کا کوئی کیا ہو سکتا ہے اس سے؟ تو لوگوں کا ایک جائز مطالبہ ہے کہ جو سیکورٹی کے اصل انچارج ہے، وہ ظاہر ہے کہ اس وقت ہمارے یہاں ایک عسکری وہ قائم ہے اور فیلڈ مارشل ہی تمام چیزیں ڈیل کرتے ہیں، تو لوگوں کا ایک مطالبہ ہوتا ہے کہ وہ ان کی آواز کو سنا جائے، ان کی زندگیوں کی حفاظت کی جائے، ان کے سیکورٹی کے اندر جو گیپس ہے، لیپس ہے، اسے حل کیا جائے۔ تو میرا خیال ہے کہ آج کوئٹہ میں موجود ہے، فیلڈ مارشل بھی موجود ہے، وزیر اعظم پاکستان بھی موجود ہے۔ ہمارا ان سے سیاسی اور اختلاف اپنی جگہ ہے، لیکن اگر وہ ملک کے انتظامی ذمہ دار ہے تو ان کی ذمہ داری ہے کہ ہر فرد کی بات سنی جائے۔ کہاں ہمارے ریاستوں کا وہ شان کہ جب ایک آدمی دروازہ کھٹکھٹاتا تھا تو بادشاہ وقت جو ہے وہ اپنے محل سے باہر آتا تھا فریاد سننے کے لیے، اور کہاں یہ درگت کہ لوگ جو ہے اپنے میتوں کے ساتھ، اپنے شہداء اور اپنے پیاروں کے ساتھ بیٹھے ہیں دنوں سے سڑکوں پہ سخت ترین گرمی میں، اور حکمران جو ہے وہ اپنے ایئر کنڈیشن کمروں میں میٹنگ کر کے اور تسلی کے ایک جعلی الفاظ جو ہے یا پریس نوٹ جاری کر کے کہ جی ہم نے یہ کر لیا، وہ کر لیا۔ میرے خیال میں یہ موقع ہے، سننا چاہیے لوگوں کو، اور اس کے نتیجے میں جن کی کمیٹیاں ہیں، جو آل پارٹیز کانفرنس ہے، ان کی بات سنی جائے۔ اور لوگوں کا مطالبہ سادہ ہے کہ ہمیں زندگی کی حفاظت دی جائے۔ کوئی ظاہر ہے یہاں ہمارا سونا کا، بلوچستان کے سونا کا تو سارے فیصلے وفاق کرتے ہیں، بلوچستان کے ریکوڈک کا، بلوچستان کی معدنیات کا، یہاں ہمارے بارڈرز کی بندش کے فیصلے جو یہی ایپیکس کمیٹیاں کرتی ہے۔ لیکن اس وقت لوگوں کو اپنے اس کی تلاش تو ہے نا، اپنی زندگی کی تو لوگوں کی سننی چاہیے۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ عبدالمتین اخوندزادہ صاحب، سینئر رہنما، مرکزی رہنما جماعت اسلامی۔ اگاں پہ تران کنگا گوشگ ہمیشہ کہ اے لواحقین کہ استاں دھرنا نشتگاں، آنی مطالبہ کہ استیں باز سمپل ہاں، تو آ وتی ہما مردم کہ لاپتہ ہاں آنی بازیابی ءِ واسطہ لوٹ کنگا یا دومی نیمگا آنی گوشگ ہمیش کہ مسلح جتھا کوہاں موجود انت تو آہانی خاتمہ کنگ بہ بی، آہانی تحفظ یقینی جوڑ کنگ بہ بی۔ تو اے مطالبہ باوجود کہ استیں ما گندگائیں کہ وزیر اعلیٰ صاحب یا دگہ اعلیٰ حکام کہ استیں آنی اے مطالباتاں منگانا۔ تو بلوچستان ءِ تشویشناک صورتحال وتی جاگہ و دومی نیمگا ما گندگائیں کہ ایشی ءِ گرودار کنگ ءِ حوالہ مروچی وزیر اعظم صاحب اتکا، اے وزیر اعظم صاحب ایپکس کمیٹی ءِ، نیشنل ایکشن پلان ءِ تحت ایپکس کمیٹی ءِ اجلاس ءِ سربراہی کتا و دومی نیمگا اے ہم فیصلہ کنگ بوتا کہ امن و امان ءِ صورتحال ءِ کنٹرول کنگ ءِ واسطہ یک مزنیں گامگیجے زورگ بیت۔ تو ماضی ہم ما دیستا کہ اے وڑیں تشویشناک یا دلپدردیں ویل پیش اتکگاں تو وزیر اعظم صاحب اتکا، آئی ءَ کوئٹہ اجلاس کتا، بلے آئی ءِ سرا بجائے اہم پیشرفت ءَ بلکیں حالات مزید گنتری ءِ نیمگا برگ بوتگاں و اے سلسلہ کہ استیں مروچی ہم برجاہ انت۔ تو گوستگیں روچا D G I S P R ہم پریس کانفرنس کتگا تو آئی ءَ 42 فوجی کارندہانی بیران بوگ و 54 ناشرکارانی کشگ ءِ تصدیق کتگا تو چونکہ بیلہ واقعہ ءِ آئی ءَ ذکر کتگا کہ اودا کانوائے ءِ سرا ارش کنگ بوتا و یک افسرے ءَ ہوار 11 کارندہ کہ استاں، 10 کارندہ یا بیران بوتگاں۔ تو اے مجموعی صورتحال بلوچستان ءِ مئے دیما ایں، بلے اہم سوال ہمیش ایں کہ ایشی ءِ توکا سنجیدگی ءِ پیش دارگ ءِ حوالہ ءَ حکومت بلوچستان ءِ کردار چنچو اہم ایں، پرچہ کہ گوستگیں 2.5 سال ءَ موجودہ حکومت برسر اقتدار ایں، وزیر اعلیٰ صاحب سرفراز بگٹی صاحب کہ استیں آ صوبہ ءِ چیف ایگزیکٹو ایں، تو حالات انتہائی تشویشناک بوتگاں یا بجائے بہتری ءِ نیمگا خرابی ءِ نیمگا روچ پہ روچ روان آں و بلوچستان ءِ قومی شاہراہ غیر محفوظ آں، بلوچستان ءِ کیپٹل سٹی کوئٹہ غیر محفوظ ایں، عام مردم کہ استیں آ وتی جاگہ کہ آئی ءِ تحفظ، آئی ءِ حفاظت سرکار ءِ ذمہ داری ایں، آئی ءِ ہچ وڑیں کردارے ادا کنگا نہ ایں۔ و دومی نیمگا ما اے ہم گندگا ایں کہ بلوچستان ءِ قبائلی رہنما یا میر شفیق الرحمان مینگل انچو کہ ترجمان مئے گوما گپ و تران کنگا تو آئی ءِ سرا لوگ ءِ سرا ارش کنگ بوتا، آ محفوظ بوتا، بلے آئی ءِ بازیں کارکن کہ استاں آ جنگ و کشگ بوتگاں۔ تو اے صورتحال مروچی وزیر اعظم صاحب یا وزیر اعظم صاحب، آرمی چیف صاحب، وفاقی وزراء آ موجود آں، کوئٹہ سر بوتگاں۔ تو چرشی ءَ چہ چے پیش رفت بی؟ تو اے آؤکیں روچاں ایشی چے اثرات باں؟ تو ما وتی مراگش ءِ ہفتہ گپ تران کنیں۔ گوں ہمے دانکاں مراگش بزانے وت پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ را گلیں ڈیہا شنگ اے ہبر بیئگا انت، ہمک کار و کرد مرچاں شر بیئگا انت۔ گومے سوتکگ ات ظلم ءِ گرمیں لیوارا، ہما درچک پدا بور و بر بیئگا انت۔ السلام علیکم۔ چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من ردا بلوچ۔ دلگوش کنیں سرحالاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ ناشرکار ارش کناں، ناشرکاری ہلاسی ءَ داں جنگ ءَ برجاہ داریں۔ کوئٹہ ءَ صوبائی ایپکس کمیٹی ءِ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ گوستگیں چار روچ ءِ نیام ءَ ناشرکاری ءِ مزنیں ءُ سنگین ویل پیش اتکگ انت۔ تاہم بلوچستان ءَ سیکورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 54 ناشرکار جتگ انت۔ سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ مستعفی بوگ ءَ پد پگاراں گوں ہوار دراہیں مراعات واتر کتگ انت۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا سردار اختر مینگل ءَ 78,92,000 کلدار ءِ چیک قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ زر چیک ءِ صورت وصولی ءِ تصدیق کتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ چاہے بلوچستان بہ بیت یا خیبر پختونخوا، ہر دہشت گردی ءِ پشت بھارت ءِ دست انت، جبکہ بھارتی خفیہ ایجنسی را پاکستان ءِ ہلاپ پراکسی جنگ مڑگ ءَ انت۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ عالمی چیلنج ءَ چہ رکگ ءِ واستہ دراہیں ملکاں ہوری ءَ کار کنگ لوٹیت۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ نیویارک سمٹ ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ دنیا ءَ اے وھد ءَ تنازعات ءِ پرامن حل ءِ واستہ مشترکہ کوششانی ضرورت انت۔ سروزیر بلوچستان ءِ ویژن ءِ ردا تعلیم یافتہ ورناہاں روزگار ءِ فراہمی ءِ ردا گامگیج برجاہ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، صوبائی وزیر مواصلات و تعمیرات میر سلیم خان کھوسہ و صوبائی سیکرٹری بابر خان ءِ ہدایت ءِ رژنائی ءَ بی اینڈ are Naseer آباد ءَ چیف انجینئر مواصلات و تعمیرات نصیر آباد زون بشیر ناصر و تعیناتی کمیٹی ءِ سروکی ءَ اسسٹنٹ کمپیوٹر آپریٹر ءِ آسامیانی واستہ انٹرویو برجم دارگ بوتگ انت۔ جامعہ کراچی ءَ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ چوپ ءِ نتیجگ ءَ سئے نودربر ٹپی انت، جبکہ چار پولیس ءَ حراست ءَ زرتگ انت۔ بنشون ءِ ردا جامعہ کراچی ءَ تصادم ءِ اطلاع رسگ ءَ گوں پولیس و رینجرز ءِ مزنیں نفری یونیورسٹی ءَ رستگ۔ قصور ءَ بھارتی آبی جارحیت و دریائے ستلج ءِ گوستگیں سال ءِ تباہ کن ہار ءَ چہ ہزاریں ایکڑ زرعی اراضی اثرمند بوتگ انت، جبکہ بازیں دیہات صفحہ ہست ءَ چہ گار بوتگ انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ افغانستان ءَ موجود ناشرکار تنظیم پاکستان ءِ سلامتی ءِ واستہ یکشل ءَ خطرہ انت۔ کجام ہم ملک ءِ خصوصاً پاکستان ءِ ہلاف استعمال بوگ نہ لوٹیت۔ کروشیا ءِ وزیر خارجہ ءَ گوں مشترکہ پریس کانفرنس ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ عالمی برادری ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ مشترکہ کوشست تیز کنگی انت۔ ایران ءِ نیم سرکاری ہال رسانکدار ءِ ردا بوشہر ءَ بازیں توار تراک ءِ ہال رستگ۔ بوشہر ہما صوبہ انت کہ اودا ایران ءِ یکیں نیوکلیئر پاور پلانٹ بوشہر ءِ جوہری تنصیب ءِ پاور پلانٹ ءِ جاہ انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ جون ءَ درملکی پاکستانی نیمگ ءَ چہ آؤکیں ترسیلات ڈالرز ءِ تفصیلات شنگ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا درملکی پاکستانیاں جون 2026 ءِ نیام ءَ 3.5 ارب کلدار وطن ءَ روان داتگ۔ زیارت ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ شہید بوؤکیں پولیس اہلکار ءُ ایدگہ اثرمندانی کہول ءَ میت دگ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی بندات کتگ۔ اسپتال بنشون ءِ ردا گوستگیں شپ ءَ سول اسپتال کوئٹہ ءَ چارتگیں 21 میت کہول ءِ حوالہ کنگ بوتگ انت، چوشکہ ہشت شہداء ءِ میت آہانی دمگاں سر کنگ بوتگ انت، چوشکہ 14 میت کہول ءَ پھاٹک ءِ نزیک دگ ءِ سرا ایر کنان ءَ کہول ءَ زہرشانی درشان کتگ۔ نوشکی ءَ مکی مسیت ءِ نزیک عین الدین روڈ ءِ سرا پولیس گشتی پارٹی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ پولیس سپاہی شاہ خالد ولد عبدالخالق، حمد سلیم ولد ریگی خان بیران بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ دگہ قانون نافذ کنوکیں ادارہ ہم ویل ءِ جاہ ءَ رستگ انت۔ اوستہ محمد ءَ سندھ پولیس ءَ ہمگرنچ کنوکیں اہمیں شاہراہ پرشت پروشیں آماچ انت، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ءُ ٹرانسپورٹ ءَ مشکل ءِ دیمپانی انت۔ دگ ءِ ہراب بوگ ءِ سبب ءَ کمیں وہد ءِ سفر کلاکانی کلاک لگیت۔ کندکوٹ شاہی نہر ءَ ڈاٹسن گاڑی کپگ ءِ المناک ویل ءِ 5 روچ گوزگ ءِ باوجود یک گار ءُ بیگواہیں مردمے لاش انگت ءَ نہ رستگ۔ ورسا ءَ ڈپٹی کمشنر آفس ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ۔ آئی ءِ تہا سیاسی، سماجی کارکن ءُ شہریانی مزنیں کچے ءَ شرکت کتگ۔ مظاہرین ءَ لوٹ کتگ کہ شاہی نہر ءِ آپ بند کنگ بہ بیت ءُ گار ءُ بیگواہیں مردمانی لاش زوت وڑا شوہاز کنگ بہ بیت۔ مرید شاخ ءَ سیڑ کینال ءَ چہ ڈیئر مائنر کوآر ڈی اے 4 ءِ دمگ ءَ 20 فیٹ ءِ تراک مان اتکگ، چریشی ءِ آسرا کاندیل ءِ کشار ءَ تاوان رستگ۔ اے ردا دھکانی گوشگ انت کہ محکمہ آبپاشی ءِ عملہ ءَ ہال دئیگ ءَ ابید آسر نہ بوتگ، اثرمندیں دھکان ءَ لوٹ کتگ۔ سانگھڑ ءِ دمگ کنڈیاری وایا پیرو مل روڈ ءِ سرا سریں اینٹ ءَ چہ پر تیز رفتار ٹریکٹر ٹرالی ءَ سڑک کنارے ءَ رکشہ ٹکر جتگ، آئی ءِ نتیجگ ءَ یک زالبولے بیران بوتگ۔ ویل ءَ پد ڈرائیور فرار بوتگ۔ دمگی مردماں پولیس ءِ مبینہ تاخیر ءِ سرا احتجاج کتگ۔ بلوچستان ءِ ضلع چاغی ءِ تحصیل ءَ سلاہ بندیں موٹر سائیکل سوار شہر ءَ داخل بوان ءَ پولیس تھانہ، سرکاری کارگس ءُ یک نجی بینک ءِ سرا ارش کتگ۔ بنشون ءِ ردا ارشکاراں پولیس تھانہ ءُ نجی بینک آس جتگ، تھانہ ءَ چہ اسلحہ، اسپتال ءَ چہ ایمبولینس ہم وتاں گوں برتگ۔ 14 شہیدانی میتانی ہوار دھرنا، کوئٹہ ءَ احتجاج ءَ شدت اختیار کتگ۔ زیارت ءَ سلاہداریں مردمانی ارش ءَ چہ شہید بوؤکیں پولیس اہلکارانی لواحقین ءِ نیمگ ءَ چہ انصاف ءِ مطالبہ ءِ واستہ زہرشانی ءُ ننداک برجاہ انت۔ دھرنا ءِ سبب ٹریفک ءِ نظام درم برم بوتگ، جبکہ کوئٹہ ءَ نندوکیں مردمانی زند ہم اثرمند بوگ ءَ انت۔ زیارت سانحہ ءَ شہید بوؤکیں سئے پولیس اہلکار ءِ نماز جنازہ سنجاوی فٹبال اسٹیڈیم ءَ سرکاری اعزازاں گوں ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ صوبائی وزیر خوراک حاجی نور محمد ڈومل، ڈپٹی کمشنر زیارت عبدالقدوس اچکزئی، ایس پی زیارت، پولیس ءُ ضلعی انتظامیہ افسراں، شہدائے کہول ءُ دمگی مردماں شرکت کتگ۔ فیصل آباد پیر محل ءِ نزیکی گوان بلوچستان ءِ دمگ بیلہ ءَ ڈیوٹی وہد ءَ شہید بوتگیں پاک فوج ءِ دو سپاہی بلال عثمان ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ شہیداں فوجی اعزازاں گوں سپرد خاک کنگ بوتگ۔ کرکٹ گوازی ءِ نیام ءَ لیبیانی سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ مسیحی برادری ءَ سیادی داروکیں دو ورناہیں لیبی کشگ بوتگ انت۔ ویل ءِ ہلاف آہانی کہول ءِ مردماں ترندیں زہرشانی درشان کتگ۔ غریب آباد ءِ پرائمری اسکول ءَ نوکیں ماڑی یے رستگ، بلے پرائمری اسکول ءِ پنچمی کلاس ءِ وانگ ءَ پد چک وتی وانگ ءَ برجاہ داشت نہ کن انت، آ وتی وانگ ءَ پنچ ءَ پد یلہ دینت۔ کراچی ءِ دمگ لی مارکیٹ ءَ بیگواہ بوتگیں 6 سالی عبدالولی ءِ کوش ءِ بہتام دزگیریں ملزم حمزہ ءَ اہم انکشافات کتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ اے گپ منتگ کہ آئی ءَ چک پیسرا فلیٹ ءَ برتگ ءُ پدا آئی ءَ گوں جنسی زوراکی کتگ۔ سید محمد نہال ہاشمی ءَ فاطمہ جناح ءِ سال روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ کہ مادر ملت ءِ تحریک پاکستان، جمہوریت ءُ قومی یکجہتی ءِ واستہ خدمات ہمک وہد ءَ یات کنگ بنت۔ بحری امور ءِ بنجاہی وزیر محمد جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ ماہیگ ءِ برآمدات ملکی تاریخ ءِ بلندتریں سطح ءِ سرا سر بوتگ، پاکستان ءِ زرعی وردن ءِ برآمدات 56 کروڑ 80 لکھ ڈالر ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ زیارت ءِ ویل ءَ کشگ بوتگیں 17 پولیس کارندہانی لاش کہول ءِ مردماں میتانی ہمراہی کوئلہ پھاٹک ءَ ایر کتگ انت ءُ نندانک جتگ۔ چریشی سبب ءَ اسمگلی روڈ ءَ چہ شہر ءَ آؤکیں ٹریفک معطل دارگ بوتگ۔ دومی نیمگ ءَ ہنا ءُ ڈوک ءِ شہیدانی کہول ءِ نندانک پنچمی روچ ءَ برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف مروچی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ ایپیکس کمیٹی ءِ دیوانے بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر، بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی، بنجاہی وزیر ءُ ایدگہ واکدار دیوان ءَ بہر زورنت۔ دیوان ءَ بلوچستان ءِ نگیگیں جاورانی سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیت۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ خضدار شفیق مینگل لوگ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ اے ناشرکاری بزدلانہ کاروائی بوتگ۔ آئی ءَ کڈنی داتگ کہ سیالداریں ادارہاں ارش ءَ ہواریں ناشرکار ءُ آہانی کمکاراں دزگیر بہ کننت ءُ آہاں سزا بہ دینت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک، قبائلی عمائدین، سیاسی سروک ءُ سیکیورٹی ادارہ ناشرکاری ءِ ہلاف ءَ متحد انت۔ ایمنی ءِ نگیگیں جاورانی پیش نظر ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی معطل دارگ بوتگ۔ ریلوے بنشون ءِ ردا پشاور ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ ٹرین سروس ءِ داروکی معطل دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ہنا ءُ ڈوک ءَ پیش آؤکیں تیرگواری ءِ واقعہ ءِ ہلاف برجاہیں زہرشانی بازیں روچ گوزگ ءَ ابید ہم ایئرپورٹ روڈ ءِ سرا برجاہ انت۔ زہرشانی کنوکاں لوٹ انت کہ واقعہ ءَ ہواریں مردم زوت دزگیر کنگ بہ بنت، متاثرہ کہولاں انصاف دئیگ بہ بیت ءُ دمگ ءَ امن ءُ امان ءِ صورتحال ءَ شرتر جوڑ کنگ ءِ واستہ موثر اقدامات کنگ بہ بیت۔ نصیر آباد ءِ دمگ بابا کوٹ ءَ زالبول ءِ مبینہ اغوا ءِ ہلاف جویا برادری ءَ ڈی I G office ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں مغوی زالبول ءِ زوت بازیابی ءُ ملزمانی دزگیری ءِ لوٹ کتگ۔ آہانی گوشگ انت کہ زالبولاں مبینہ وڑا نامعلوم مسلح مردماں اغوا کتگ ءُ برتگ، جبکہ مزاحمت کنگ ءِ سرا آئی ءِ لوگ واجہ ءِ سرا ہم تشدد کنگ بوتگ۔ کشمور ءِ دمگ 45 آر ڈی نزیک بیگاری کینال ءَ ڈبتگیں 30 سالہ مزدور نیاز لاشاری ءِ لاش 24 کلاک ءَ پد دمگ رمضان کھوسو ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ دمگی بنشون ءِ ردا یک دیہاتی ءَ لاش دیستگ ءُ لوگ ءِ مردماں ہال سر کتگ۔ ضلع کیچ ءِ دمگ بل نگور دشت ءَ چہ سیادی داروکیں بی بی فاطمہ، ہما کہ اے وہد ءَ گپتان تربت ءِ جاہمنند انت، وتی بچک ءُ براتانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ جنک سمیہ لوگ ءَ چہ درآیگ ءَ پد بیگواہ انت۔ آئی ءَ اے معاملہ ءَ وتی جنکاں گوں لاتعلقی ءِ اظہار کنان ءَ متعلقہ مردماں چہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ خضدار ءَ گوستگیں روچ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی رہنما میر شفیق الرحمان مینگل ءِ لوگ ءِ سرا خودکش حملہ کنگ بیتگ، ایشی نتیجگ ءَ مرکزی گیٹ تباہ بوتگ۔ بنشون ءِ ردا حملہ ءَ پد تقریباً 2 کلاک ءَ تیرگواری برجاہ بیتگ، چریشی ءَ مبینہ وڑا چار حملہ کنوک بیران بوتگ انت۔ دمگی انتظامیہ ءَ یک پولیس اہلکار ءَ ہوار شش مردم بیران بوگ ءِ تصدیق کتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڈی خیرو ءَ کشت ءُ کشاری آپ ءِ تنگی ہلاف آبادگاراں بیگاری پل ءِ نزیک ءَ نندانک جتگ، محکمہ آبپاشی ہلاف زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیگاری کینال ءَ چہ درآؤکیں جتائیں نہراں آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشار اثرمند ءُ کشت ءُ کشاری زمین بنجر بوتگ انت۔ ہم عوام کی آواز ہیں، تو شاید ہمارے حکمران کو عوام کی آواز اچھی نہیں لگتی۔ ایسا نہیں کہ ہم حکومت کے خلاف بات کرتے ہیں یا ان کے خلاف کوئی پروپیگنڈا کرتے ہیں، ہم اس طرح نہیں کرتے، لیکن عوام کی آواز لے کے آتے ہیں، تو یہ شاید ان کو ہضم نہیں ہوتا۔ وش نیوز ہو، جو جتنے لوکل ہمارے بلوچستان کے لوگ جو سرمایہ لگاتے ہیں، نیوز چینل بناتے ہیں، ان کی سرپرستی کی ان کی ضرورت ہے، ان کو وسائل دینے کی ضرورت ہے۔ جیسے نیشنل میڈیا کو ہم نوازتے ہیں، پھر وہ خود ارب پتی بن جاتے ہیں، باہر ممالک جا کر سیر سپاٹے کرتے ہیں۔ تو ہمارا وش نیوز جیسے جتنے لوکل نیوز ہیں، نیوز چینل ہیں، ان کی حوصلہ افزائی ہونی چاہیے، جن کے معاشی مشکلات، اس کو حکومت کو سپورٹ کرنا چاہیے۔ وش نیوز کے حوالے سے آپ نے بتایا کہ آپ لوگوں کے جو اشتہارات وغیرہ، میں سمجھتا ہوں کہ یہ فیڈرل کو جتنے تھرو آؤٹ آل چینلز ہیں، ان کو کم از کم فوکس کرنا چاہیے اور ان کے جو مسائل ہیں، ان پر کرنا چاہیے۔ وش مئے بلوچی زبان ءِ یک شریں نیوز چینلے اور 20 سال انت کہ آئی خدمات پہ بلوچی زبان ءَ، پہ بلوچستان ءَ، پہ پاکستان ءَ استاں، حکومت چار گزار کنگ ءَ انت۔ وش نیوز چینل ءَ ہم آئی ہم مدد سپورٹ ءَ کنت۔ درستاں چہ پیسر وش کہ کنٹریبیوشن ہستیں بلوچستان ءِ ہرچ مسائلانی اجاگر کنگ ءَ، ما آئی ءَ اپریشیٹ کناں۔ دومی ما سمجھاں کہ اے یک قومی مئے جو ہستیں زبان سرا اولی چینل ایں وش نیوز، باید ایشی پروموشن بہ بیت اور سپورٹ کنگ بہ بیت۔ وش نیوز ءَ یک مشکل وقتی ءَ چہ بلوچی زبان ءِ، بلوچی لبزانک ءِ، بلوچی توار ءِ، تئی الیکٹرانک میڈیا توکا واحد چینل وش ایں جو کہ بلوچی زبان ءَ گپ جان اور بلوچی زبان بلوچستان ءَ، سندھ ءَ اور پنجاب ءَ، ساؤتھ پنجاب ءَ ٹھیک ٹھاک گپ جنگ بی۔ شرجیل انعام میمن مئے منسٹر انفارمیشن ڈپارٹمنٹ ءِ اور آئی ءَ گوں حال احوال کنے اور بیگ لوٹی، ضرور بیگ۔ آپ کی جو یہ درخواست ہے، آپ کی جو یہ اپیل ہے، میں اپنے جو انفارمیشن کے منسٹر ہیں شرجیل انعام میمن صاحب، میں ان سے گزارش کروں گی کہ آپ کا جو یہ ایشو ہے اس کو ریزالو کیا جائے اور آج آپ کی جو یہ ریکویسٹ ہے اس کو سنا جائے۔ آپ کے تحفظات ہیں تو ریٹن میں لکھ کر دیں، ہم منسٹر سے بھی بات کریں گے، سی ایم صاحب سے بھی بات کریں گے۔ جو اگر آپ کے ساتھ اس طرح ہوئے تو ان کو، آپ کے تحفظات کو دور کرنے کی کوشش کریں گے۔ بلوچ ہیں، جہاں سندھی ہیں، جہاں جو بھی پاکستانی، وش چینل کا بڑا اچھا نام ہے اور ان کے سی ای او بڑا اچھا کام کر رہے ہیں۔ سندھ تو ایک بہت بڑا، یہاں ہمارے بلوچ ہیں، تقریباً 2 کروڑ 40 لاکھ کے قریب سندھ میں بلوچ رہ رہے ہیں۔ یہاں پر بلوچوں کی ایک بہت بڑی آبادی ہے جو وش چینل کو بڑے پسندیدہ ان کا چینل ہے۔ بہت ہی افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ حکومت بلوچستان جو ہے وہ وش نیوز کا حق ادا کرنے کو تیار نہیں ہے۔ ایک 20 سال پرانا ادارہ جو ہے اس کی کیا اہمیت ہے اور ایک ٹک ٹاک کی کیا اہمیت ہے؟ اس میں تو آپ فریب سے بھی اپنے ویوز بڑھا سکتے ہیں، اس میں کاؤنٹر نیریٹو نہیں ہوتا، صرف آپ ہی اپنی بات کر رہے ہوتے ہیں۔ تو وش نیوز نے بہت ہی مثبت جو ہے وہ صحافت کی ہمیشہ بلوچستان کے عوام کے لیے، حقوق کے لیے۔ 20 سالوں سے ہم نے کئی دفعہ فائٹ کیا۔ ڈاکٹر مالک کے دور میں کچھ انہوں نے 5 کروڑ روپے کا فنڈ رکھا، لیکن بدقسمتی سے وہ سب جو ہے وہ پنجاب کے میڈیا کو چلا جاتا ہے یا ڈمی اخبارات ہیں زیادہ تر، ان کو چلا جاتا ہے، بندر بانٹ ہو جاتا ہے، لیکن جو حقدار ہے وہ حقدار کو ملتا نہیں ہے۔ سرحال شما دلگوش کتا، نی دلگوش کنے سرجمیں حالاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ ناشرکار ارش کناں، ناشرکاری ءِ ہلاسی ءَ داں جنگ ءَ برجاہ دار انت۔ کوئٹہ ءَ صوبائی ایپکس کمیٹی ءِ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ گوستگیں چار روچ ءِ نیام ءَ ناشرکاری ءِ مزنیں ءُ سنگین ویل پیش اتکگ انت۔ تاہم بلوچستان ءَ سیکورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 54 ناشرکار جتگ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کوئٹہ میں صوبائی ایپکس کمیٹی کے اجلاس سے خطاب کرتے ہوئے وزیر اعظم نے کہا کہ گزشتہ چار دنوں کے دوران دہشت گردوں کے بڑے اور سنگین واقعات پیش آئے، تاہم بلوچستان میں سیکورٹی فورسز نے کارروائیاں کرتے ہوئے 54 دہشت گردوں کو ہلاک کر دیا۔ شہباز شریف نے کہا کہ ان واقعات میں پولیس، پاک فوج کے جوان اور شہری شہید ہوئے۔ دہشت گردی کے خاتمے کے لیے سیاسی اور عسکری قیادت مکمل طور پر یکساں ہیں اور آخری دہشت گرد کے خاتمے تک جنگ جاری رہے گی۔ وزیر اعظم نے کہا کہ دہشت گرد افغان سرزمین استعمال کر رہے ہیں۔ پاکستان کا مشرقی ہمسایہ دہشت گردوں کو اسلحہ اور مالی معاونت فراہم کر رہا ہے۔ انہوں نے کہا کہ خیبر پختونخوا میں دہشت گردی کی کارروائیوں میں بھی خارجی عناصر ملوث ہیں۔ شہباز شریف نے کہا کہ پاکستان کی بہادر مسلح افواج کے افسران اور جوانوں نے لازوال قربانیاں دیں اور پوری قوم اپنی افواج کے ساتھ کھڑی ہے۔ انہوں نے کہا کہ فتنہ الخوارج کے مذموم عزائم کو ناکام بنایا جائے گا اور دہشت گردی کے مکمل خاتمے کے لیے تمام وسائل بروئے کار لائے جائیں گے۔ وزیر اعظم کا کہنا تھا کہ پاکستان کی سفارتی کامیابیاں دشمنوں کو ہضم نہیں ہو رہی۔ گزشتہ سال مئی میں معرکہ حق کی کامیابی بھی دشمن کو کھٹک رہی ہے۔ انہوں نے کہا کہ شہداء کی قربانیاں ضرور رنگ لائیں گی اور پاکستان جلد ترقی و خوشحالی کا گہوارہ بنے گا۔ اجلاس میں چیف آف آرمی اسٹاف و chief of defence forces field marshal Syed عاصم منیر، گورنر بلوچستان جعفر خان مندوخیل، وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی اور قانون نافذ کرنے والے اداروں کے سربراہان شریک ہوئے۔ وفاقی وزراء احد خان چیمہ، عطا تارڑ اور وزیر اعظم کے مشیر رانا ثناء اللہ نے بھی اجلاس میں شرکت کی۔ اجلاس کے اختتام پر وزیر اعظم نے وطن کی خاطر جانوں کا نذرانہ پیش کرنے والوں کی جرات کی بلند اور ان کے لواحقین کے لیے صبر جمیل کی دعا بھی کی۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔ سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ مستعفی بوگ ءَ پد پگاراں گوں ہوار درائیں مراعات واتر کتگ انت۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا سردار اختر مینگل ءَ 78,92,000 ہزار کلدار ءِ چیک قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ زر چیک ءِ صورت ءَ وصولی ءِ تصدیق کتگ۔ تفصیلات ءِ ردا سردار اختر مینگل ءَ 3 ستمبر 2024 ءَ این اے 256 خضدار ءِ نشست ءَ چہ استعفی داتگ۔ اسپیکر قومی اسمبلی ءَ 11 فروری 2026 ءَ استعفی منظور کنان ءَ 3 ستمبر 2024 ءَ چہ موصول قرار داتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ چاہے بلوچستان بہ بیت یا خیبر پختونخوا، ہر دہشت گردی ءِ پشت ءَ بھارت ءِ دست انت، جبکہ بھارتی خفیہ ایجنسی را پاکستان ءِ ہلاپ پراکسی جنگ میڑگ ءَ انت۔ وتی بیان ءَ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ را نوں دنیا ءِ دیم ءَ پدر انت، ناشرکاری ءِ ہلاف تیوگیں راج ءَ یک مشت بوان ءَ میڑگ انت۔ آئی ءَ زور داتگ کہ اے جیڑہ ءِ سرا سیاست یا پوائنٹ اسکورنگ کنگ نہ لوٹ ایت۔ ناشرکاری ءِ ہلاسی پاکستان ءِ ترقی ءُ محرومیانی ہلاسی انت۔ بیرسٹر گوہر ءَ اے ہم گوشتگ کہ ملک ءِ کجام ہم بہر ءَ بوھوکیں ناشرکاری پاکستان ءِ ہلاف پندل انت۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ عالمی چیلنج ءَ چہ رکگ ءِ واستہ دراہیں ملکاں ہوری ءَ کار کنگ لوٹیت۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ نیویارک سمٹ ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ دنیا اے وھد ءَ تنازعات ءِ پرامن حل ءِ واستہ مشترکہ کوششانی ضرورت انت۔ محسن نقوی ءَ گوشتگ کہ جدید ٹیکنالوجی ءِ موثر استعمال ءَ چہ جرائم ءِ ہلاسی ءَ اہمیں کردار ادا کنگ بیت کنت، چوشکہ مملکاں یک دگر ءِ تجربہ ءُ سوبمندی ءَ چہ سکگ ءِ ضرورت انت۔ جرائم ءِ ہلاف موثر حکمت عملی اختیار کنگ الم انت۔ وزیر داخلہ ءَ اے گپ ءِ سرا زور داتگ کہ پولیس افسراں پیشہ ورانہ تربیت ءِ سرا ہاسیں توجہ دئیگ لوٹیت، چوشکہ معلومات ءِ تبادلہ ءُ ادارہ جاتی تعاون کنگ لوٹیت۔ محسن نقوی ءَ پاکستان امن دستہ ءِ خدمات ہم خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ عالمی امن ءِ قیام ءِ واستہ پاکستانی امن دستہ ءِ کرد بے مٹ انت۔ سر وزیر بلوچستان ءِ وژن ءِ ردا تعلیم یافتہ ورناہاں روزگار ءِ فراہمی ءِ ردا گامگیج برجاہ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، صوبائی وزیر مواصلات ءُ تعمیرات میر سلیم خان کھوسہ ءُ صوبائی سیکرٹری بابر خان ءِ ہدایت ءِ روشنائی ءَ بی اینڈ are Naseer آباد، چیف انجینئر مواصلات ءُ تعمیرات نصیر آباد زون بشیر ناصر ءُ تعیناتی کمیٹی ءِ سروکی ءَ اسسٹنٹ کمپیوٹر آپریٹر ءِ آسامیانی واستہ انٹرویو برجم دارگ بوتگ۔ مجموعی وڑا اسسٹنٹ کمپیوٹر آپریٹر 37 امیدوار شارٹ لسٹ ءِ انٹرویو زورگ بوتگ انت۔ حکومت ءِ وژن ءِ ردا سرجم ءَ شفافیت، میرٹ ءُ اہلیت ءِ بنا مستحق ءُ لائق امیدوارانی تعیناتی یقینی جوڑ کنگ بوھگ ءَ انت۔ نوکیں امیدوارانی تعیناتی ءَ پد عوامی خدمات کنگ ءَ گہتری کئیت۔ جامعہ کراچی ءَ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ نتیجگ ءَ سئے نودربر ٹپی انت، جبکہ چار پولیس ءَ حراست ءَ زرتگ انت۔ بنشون ءِ ردا جامعہ کراچی ءَ تصادم ءِ اطلاع رسگ ءَ گوں پولیس ءُ رینجرز ءِ مزنیں نفری یونیورسٹی ءَ رستگ۔ بنشون ءِ گوشگ انت کہ جامعہ کراچی ءِ انتظامیہ ءَ تصدیق کتگ کہ پولیس ءَ کاروائی کنان ءَ چار طلبہ حراست ءَ زرتگ۔ قصور ءَ بھارتی آبی جارحیت ءُ دریائے ستلج ءِ گوستگیں سال ءِ تباہ کن ہار ءَ چہ ہزاریں ایکڑ زرعی اراضی اثرمند بوتگ، جبکہ بازیں دیہات ءِ صفحہ ہست ءَ چہ گار بوتگ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ دریائے ستلج ہیڈ گنڈا سنگھ والا کے نشیبی علاقوں میں گزشتہ برس آنے والے سیلابی ریلے نے تباہی کے وہ مناظر چھوڑے جنہیں آج بھی یاد کر کے متاثرین کی آنکھیں نم ہو جاتی ہیں۔ رتنے والا سمیت 10 سے زائد سرحدی دیہات ایسے تھے جہاں سیلابی پانی نے زمینیں نگل لی، فصلیں تباہ ہو گئیں اور کئی گھر ملبے کا ڈھیر بن گئے۔ آج انہی دیہاتوں کے مکین دریائے ستلج کے کنارے کھڑے بے بسی کی تصویر بنے ایک ہی سوال اٹھا رہے ہیں کہ آخر کب ان کی بستیوں کو مستقل تحفظ فراہم کیا جائے گا۔ ادھر آٹھ 10 گاؤں ہیں رتنی والا کونسل کے، ان کے رقبے خراب ہو گئے تھے، لوگوں کی فصلیں خراب ہو گئی تھی، لوگ بے روزگار ہو گئے تھے۔ اس کی تباہ کاریاں ابھی ختم نہیں ہوئی۔ کہ سن رہے ہیں 2026 کا ریلا اس سے بڑا آ رہا ہے۔ ماہرین کے مطابق رواں سال دریائے ستلج میں زیادہ پانی آنے کے امکانات ہیں۔ ایسے میں رتنے والا سمیت دیگر سرحدی دیہات کے مکین کہتے ہیں کہ اگر اس بار بھی حفاظتی بند تعمیر نہ کیا گیا تو ممکنہ سیلاب صرف زمینیں نہیں بلکہ کئی بستیاں اور لوگوں کی زندگی بھر کی جمع پونجی بھی اپنے ساتھ بہا لے جائے گا۔ یہ جو دریا نے ادھر نیا رستہ بنا لیا ہے، یہ جو آٹھ 10 گاؤں کے لوگ ہیں، ان کے گھر ہیں، جو ان کی آبادیاں ہیں، وہ بھی تباہ ہو جائیں گی اس ریلے میں، اگر یہ بند نہ باندھا گیا۔ دریائے ستلج میں گزشتہ سال ہزاروں ایکڑ زرعی اراضی شدید متاثر ہوئی، جو آج بھی قابل کاشت نہیں بن سکی۔ کئی خاندان بے روزگاری اور معاشی مشکلات کا شکار ہیں۔ یہاں کے مکین وزیر اعلیٰ پنجاب، سپیکر پنجاب اسمبلی اور متعلقہ حکام سے اپیل کرتے کہتے ہیں کہ ساڈا بند دی نوچ اے بن نہیں جائے، ساڈا 10 پنڈاں دا رقبہ پہلے خراب ہو چکیا ہے، ہن ساڈیاں پنڈاں دا رڑھن دا خطرہ ہے۔ ہن اے نوچ نہ بدھی گئی، اپنا بن بودلہ ہے، پترا ٹھاڑ گئی، جامو، رتنے والا، رنگے والا، ٹھٹھی فرید تیکر، اے سارے پنڈ نے جڑے پانی دی حراست چ آ جان دے، اگے رڑھ کے پہنچ جان دے۔ گزشتہ برس ستلج نے صرف زمینیں نہیں نگلیں، اس نے لوگوں کے خواب، امیدیں اور کئی خاندانوں کی برسوں کی محنت بھی بہا دی۔ اب سوال یہ ہے کہ اس بار تباہی سے پہلے کوئی بند باندھا جائے گا یا تاریخ خود کو ایک بار پھر دہرائے گی؟ کیمرہ ٹیم کے ساتھ محمد فاروق، وش نیوز، قصور۔ جاپان ءَ چہ سیادی داروکیں سوشل میڈیا انفلوئنسر ءِ بلوچی زبان ءَ انٹرویو زیرگ ءِ ویڈیو سوشل میڈیا ءَ شنگ بوتگ، ہما کہ چاروکانی توجہ ءِ مرکز جوڑ بوتگ۔ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ گوشگ انت کہ مارا باز وشی ءَ بلوچی زبان دیمروئی کنگ ءَ انت۔ آئی ءِ اے ہم گوشگ انت کہ بلوچی زبان ءِ دیمروئی ءَ وش ءَ وتی ہاسیں کرد داتگ۔ بچارے رپورٹ ءَ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ افغانستان ءَ موجود ناشرکار تنظیم پاکستان ءِ سلامتی ءِ واستہ یکشل ءَ خطرہ انت۔ کجام ہم ملک ءَ خصوصاً پاکستان ءِ خلاف استعمال بوگ نہ لوٹ انت۔ کروشیا ءِ وزیر خارجہ ءَ گوں مشترکہ پریس کانفرنس ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ عالمی برادری ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ مشترکہ کوشش تیز کنگی انت۔ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ یک نیمگی معطلی، آپ ءَ سلاہ ءِ وڑا کارمرز کنگ، بین الاقوامی قوانین ءُ معاہدہانی ہلاف ورزی کنگ، معاہدہانی ہلاف ورزی انت۔ اسحاق ڈار ءِ گوشگ انت کہ اسلام آباد مفاہمتی یادداشت خطہ ءَ امن ءِ فروغ ءِ اہم پیش رفت انت۔ اے موہ ءَ تران کنان ءَ کروشین وزیر خارجہ ءَ گوشتگ کہ منی دورہ پاکستان ءَ دو نیمگی سیادی ءَ گیش مضبوط جوڑ کنگ ءَ اہمیں کردار ادا کنت۔ پاکستان ءُ کروشیا ءِ سیادی ءِ باہمی احترام ءُ اعتماد ءِ بن گیش انت۔ ایران ءِ نیم سرکاری ہال رسانکدار ءِ ردا بوشہر ءَ بازیں توار تراک ءِ ہال رستگ۔ بوشہر ہما صوبہ انت کہ اودا ایران ءِ یکیں نیوکلیئر پاور پلانٹ بوشہر ءِ جوہری تنصیب پاور پلانٹ ءِ جاہ انت۔ ایران ءُ اسرائیل ءِ نیاما گوستگیں جنگ ءِ وہدا بوشہر ءِ ایٹمی آسراتی ءِ سرا اسرائیل ءُ امریکہ ءِ نیمگا بازیں ارش کنگ بوتگ ءُ ایشی ءَ پد ممکنہ جوہری ویل ءِ ہترہ گیش بوتگ انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ جون ءَ درملکی پاکستانی نیمگ ءَ چہ آؤکیں ترسیلات ڈالرز ءِ تفصیلات شنگ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا درملکی پاکستانی ءَ جون 2026 ءِ نیام ءَ 3.5 ارب ڈالر وطن ءَ روان داتگ۔ اسٹیٹ بینک ءَ اے ہم گوشتگ کہ مالی سال 2026 ءِ نیام ءَ ورکرز ءِ ترسیلات زر ءِ سرجمیں حجم 41.58 ارب ڈالر بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا مالی سال 2026 ءَ درملکی پاکستانیاں اوستان ہرچ ماہ ءَ 3.46 ارب ڈالر پاکستان ءَ دیم داتگ۔ پنجاب ءِ سر وزیر مریم نواز ءَ گوشتگ کہ جولائی ءَ بگر داں ستمبر ءِ نیام ءَ ترندیں گرم، اربن فلڈنگ ءُ معمول ءَ چہ گیش ہئورانی ہترہ ءِ پیش نظر ہمگرنچیں ادارہاں سرجمیں وڑیں تیاریاں گوں الرٹ بہ دنت۔ آئی ءَ ارلی وارننگ سسٹم ءِ فعال دارگ، ریسکیو ادارہانی الرٹ بوگ ءُ مہلوک وہد ءِ سرا موسم جاور ءِ درگت ءَ سرپدی دئیگ ءِ کڈنی داتگ۔ پنجاب ءِ سر وزیر ءَ اے ہم گوشتگ کہ ہیٹ ویو ءِ جاور ءِ ٹہینگ ءِ واستہ انتظامات سرجم کنگ بوتگ انت۔ اپنا گھر محفوظ گھر پروگرام ءِ چیر دستی ءَ شہریاں لوگ ءِ جوڑ کنگ ءُ مرمت ءِ ہاترا 10 لکھ کلدار ءِ تک بے سود وام ہم دئیگ بیت۔ زیارت ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ شہید بوؤکیں پولیس اہلکار ءُ ایدگہ اثرمندانی کہول ءَ میت دگ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی بندات کتگ۔ اسپتال بنشون ءِ ردا گوستگیں شپ ءَ سول اسپتال کوئٹہ ءَ چارتگیں 21 میت کہول ءِ حوالہ کنگ بوتگ انت، چوشکہ ہشت شہدائے میت آہانی دمگ ءَ سر کنگ بوتگ انت، چوشکہ 14 میت کہول ءَ پھاٹک ءِ نزیک دگ ءِ سرا ایر کنان ءَ کہول ءَ زہرشانی درشان کتگ۔ دلگوش کناں رپورٹ ءَ۔ زیارت میں مسلح حملے میں شہید ہونے والے پولیس اہلکاروں کے لواحقین نے حکومت اور انتظامیہ کے خلاف شدید احتجاج کرتے ہوئے کوئٹہ میں کوئلہ پھاٹک کے مقام پر احتجاجی دھرنا دیا ہوا ہے اور انہوں نے الزام عائد کیا ہے کہ پولیس اہلکاروں کو بغیر مناسب اسلحہ، ناکافی نفری اور بروقت مدد کے بغیر دہشت گردوں کا مقابلہ کرنے کے لیے بھیجا گیا، جو متعلقہ حکام کی سنگین غفلت اور نااہلی کو ظاہر کرتا ہے۔ مظاہرین کا کہنا ہے کہ کہ شہداء یہاں پہ رکھے گئے ہیں۔ زیارت میں تقریباً 5-6 دن سے یہ آپریشن چل رہے ہیں۔ انہوں نے ان شہداء کو، ان ملازمین کو بغیر اسلحے کے، بغیر کمک کے، بغیر وسائل کے انہوں نے بھیج دیا وہاں پر۔ ہم سمجھتے ہیں کہ یہ جان بوجھ کر کیا ہوا ہے۔ یہ انتظامیہ اور ان دہشت گرد عناصر کے ملی بھگت ہے، یہ سیکورٹی اداروں کے ملی بھگت ہے۔ اس وجہ سے ہمارے اس معدنیات پر، ہمارے وسائل پر، ہمارے علاقے میں امن خراب کرنے کے لیے یہ سب کچھ ہو رہے ہیں۔ ہم اس کی بھرپور مذمت کرتے ہیں۔ لاشیں تو دفنائیں گے نہیں، لاشیں تو پڑی رہیں گی جب تک ہمیں اپنا جو، ہمارے جو تجاویز ہے، ہمارے جو ڈیمانڈ ہے، وہ فلفل ہوگا، تب جا کے پھر فیصلہ ہوگا۔ ہم مجبور ہیں، ابھی ہم لوگوں کے ساتھ کوئی راستہ ہے ہی نہیں۔ ہم اس حالات پہ پہنچ گئے ہیں کہ ہماری مائیں بہنیں گھروں میں بیٹھ کے رو رہی ہیں، وہ صرف لاشیں مانگ رہی ہیں، وہ کہتے ہیں اور کسی کو نہ مار دے۔ وہ ان پہ شکر ادا کر رہی ہیں کہ یہ تو ہو گئے، ہو گئے، اور مزید ہمارے ساتھ اور کچھ نہ ہو جائے، ہماری عزتوں کو ہاتھ نہ ڈالے۔ ہم اتنا فیلئر تو نہیں ہونا چاہیے فورسز کا کہ یار ہمیں اتنا پروٹیکشن، اتنے چند لوگوں کو نہیں پکڑ سکتے۔ لیکن یہ کون سا وہ ہے کہ مارے بھی گئے اور اس ٹائم اسکرین پہ کچھ نہیں۔ لے آئے ان کو، لے آئے، ادھر ہی دکھائے، فرنٹ پہ دکھائے تاکہ ہم لوگ تسلی ہو جائے۔ ہم لوگ دھرنے بھی ختم کرے، سب کچھ ختم کرے۔ سب کا ایک ہی ڈیمانڈ ہے کہ چیف صاحب آئے اور چیف صاحب ہمارے سامنے آئے اور چیف صاحب ہمیں کہے کہ آپ قبائلی علاقوں میں مرغی کو بھی کوئی نہیں کچھ کہہ سکے گا، نہ ہوگا، ہمیں امن چاہیے۔ ان کا مزید کہنا تھا کہ چیف آف آرمی اسٹاف خود آ کر ان کے تحفظات سنیں، انہیں یقین دہانی کرائیں کہ ان کے علاقوں میں امن قائم کیا جائے گا اور آئندہ ایسے واقعات کی روک تھام کے لیے مؤثر اقدامات کیے جائیں گے۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔ نوشکی ءَ مکی مسیت ءِ نزیک عین الدین روڈ ءِ سرا پولیس گشتی پارٹی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ پولیس سپاہی شاہ خالد ولد عبدالخالق ہم سلیم ولد ریگی خان بیران بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ دگہ قانون نافذ کنوکیں ادارہاں ویل ءِ جاہ ءَ رستگ انت، جبکہ تیرگواری ءِ وجوہات ءُ ملزمان ءِ بابت ءَ تحقیقات برجاہ انت۔ اوستہ محمد ءَ سندھ ءُ بلوچستان ءِ ہمگرنچ کنوکیں اہمیں شاہراہ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ چریشی سبب ءَ لس مہلوک ءُ ٹرانسپورٹراں مشکل ءِ دیمپانی انت۔ دگ ءِ ہراب بوگ ءِ سبب ءَ کمیں وہد ءِ سفر کلاکانی کلاک لگیت انت۔ دلگوش کنیں علی حسن بلوچ ءِ رپورٹ ءَ۔ جی بالکل، ہم اس وقت موجود ہیں سندھ اور بلوچستان کو ملانے والا روڈ، یہ ٹوٹ پھوٹ کا شکار ہے، منٹوں کا سفر گھنٹوں میں طے ہو رہا ہے۔ آئیے مزید شہریوں سے، ٹرانسپورٹ والوں سے جانتے ہیں ان کا کیا کہنا ہے۔ ہم تو یہ بول رہے ہیں، یہ تو بنائے ہوئے نا، یہ سارا گاڑی تباہ ہوتا ہے، روڈ سارا خراب ہے، کچھ بھی نہیں ہے نا، بس یہ تو بنائے ہوئے اچھا کام ہے۔ اے جيڪو روڊ آهي ته ڳڙهي خيرا اوستہ محمد سنڌ بلوچستان ملائڻ وارو روڊ آهي. اهي ميرا مئي ٽائر ته جيڪو آهي ته ڪمزور آهي، اهي پٿر مانا جيڪو آهي ته مئي ٽائر گاڏي پنچر به رڪشا وارو غريب مردم مئي صوبائي گورنمينٽ آر اپيل آهي برائي مهرباني اهي روڊ تعمير کڻي تي ٻڌي ٿو. ايم پي اي صاحب آر اوي گذارش آهي مهرباني کپي اهي روڊ تعمير کڻي تاڪه مئي ٽائر پنچر نه بيون با اهي سهولت بيون گهرون. ڏاڍو تڪليف ۾ آهيون، هي سنڌ بلوچستان جي بارڊر روڊ آ، تقريبن 3-4 سال ٿيا آهن، هي خراب آ. اسان غريب اچون وڃون ٿا سواري تي، رڪشي وارا دانهن ڪرن ٿا، جو گڏا گاڏي وارا دانهن ڪرن ٿا، ٽريڪٽر وارا دانهن ڪرن ٿا، اسان ڪاڏي وڃون؟ اسان وڏي مصيبت ۾ آهيون. اسان سردار صاحب کي اپيل ڪيون ٿا، برائي مهرباني اسان کي هي روڊ سنڌ بلوچستان جو ٺاهي ڏنو وڃي. روڊ جا حال آهن، اسان جي گاڏين جو کڙڪاٽ آ، غريب آدمي، روڊ جي سهولت ناهي، مهرباني ڪري حڪومت اسان کي روڊ ٺاراهي ڏي. جی بالکل، آپ نے سنا کہ شہریوں اور ٹرانسپورٹ والوں کا کہنا ہے کہ روڈ ٹوٹ پھوٹ کا شکار ہے، آئے روز ہماری گاڑیاں خراب ہو رہے ہیں، منٹوں کا سفر گھنٹوں میں طے ہو رہا ہے۔ کندکوٹ شاہی نہر ءَ ڈاٹسن گاڑی کپگ ءِ المناک ویل ءِ 5 روچ گوزگ ءِ باوجود یک گار ءُ بیگواہیں مردمے لاش انگت ءَ نہ رستگ۔ ورسا ءَ ڈپٹی کمشنر آفس ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ۔ آئی ءِ تہا سیاسی، سماجی کارکناں ءُ شہریانی مزنیں کچے ءَ شرکت کتگ۔ مظاہرین ءَ لوٹ کتگ کہ شاہی نہر ءِ آپ بند کنگ بہ بیت ءُ گار ءُ بیگواہ مردمانی لاش زوت وڑا شوہاز کنگ بہ بیت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کندھکوٹ شاہی نہر میں ڈاٹسن گرنے کے حادثے کے 5 روز بعد بھی ایک لاپتہ شخص کی لاش نہ مل سکی۔ ورسا نے ڈپٹی کمشنر آفس کے سامنے احتجاج کرتے ہوئے شاہی نہر کا پانی بند کر کے سرچ آپریشن تیز کرنے کا مطالبہ کرتے ہوئے کہا۔ اهي پنهنجا وارث پنهنجي هٿن سان ان معصوم جي تدفين ته ڪري سگهن. تنهن ڪري اسان جو مطالبو آهي ته شاهي واهه بند ڪيو، 1122 سنڌ جي ناڪام آهي، پنجاب کان گهرايو، ٽوٻا پنجاب کان گهرايو ۽ جيستائين نيوي جا ٽوٻا گهرائيندؤ تڏهن ئي جيڪو آهي هن جو لاش ملندو. اسان جي ڊمانڊ آهي نه ورنه ٻي صورت ۾ جيڪي معصوم جيڪي ٻڏي مئا آهن انهن جي لواحقين سان ڏک ۾ برابر جا شريڪ آهيون. سڀ تنظيمون اڄ هتي ويٺيون آهن، اسان به ويٺا آهيون، جيڪو مالڪن جو فيصلو هوندو ان جي فيصلي سان اسان. ۽ ڪير به اسان جو وارث نٿو ڪري، نه سردار نه امير، ڪا شيء به ناهي. سائين ڊي سي آسرا ڏي پيو، ڪلاڪ ۾ لاهيان ٿو، 2 ڪلاڪ ۾. سائين مجيب الله گم آ، اسان کي انصاف کپي. شاهي لاهيو وڃي، گڊو کي بند ڪيو وڃي، اسان کي لاش کپي. جيستائين تائين اسان کي لاش نه ملندو، اسان هتان نه نڪرنداسين. سائين مجيب الله گولي جو اسان کي ڌرڻو جاري رهندو، جيستائين مسئلو حل نه ڪندو، جيستائين اسان ڌرڻو نه ڇڏنداسين. سائين اهو اسان جو مطالبو آ، برائي مهرباني ڪري اسان جو مطالبو. سائين ڊي سي کي اهو گذارش آ، گڊو کان شاهي بند ڪرائن، پنجون ڏينهن اسان جا لاش پيا آهن، ڊيڊ باڊي اسان جو لاش پيو آ، اهو لاش اسان جو نڪري. تيستائين پاڻي بند نه ٿيندو، ٽوٻا به چون ٿا پاڻي بند ٿئي پوء اسان ڪڍنداسين. ڊي سي جو ماڻهو اتي هو، قرآن تي هٿ رکيو ته هڪڙي 2 ڪلاڪن ۾ اسان پاڻي کي بند ڪرايون ٿا، هن وقت تائين پنجون ڏينهن اسان جو لاش نٿو ملي. مظاہرین کا کہنا ہے کہ جب تک شاہی نہر کا پانی بند کر کے لاپتہ شخص کی نعش برآمد نہیں کی جاتی، ان کا احتجاجی دھرنا جاری رہے گا۔ کیمرہ ٹیم کے ساتھ اسلام دین بلوچ، وش نیوز، کندھکوٹ۔ مرید شاخ ءِ سیہڑ کینال ءَ چہ ڈیئر مائنر کوائے ڈی 4 ءِ دمگ ءَ 20 فٹ ءَ تراک مان اتکگ، چریشی ءِ آسرا کاندیل ءِ کشار ءَ تاوان رستگ۔ اے ردا دہکانانی گوشگ انت کہ محکمہ آبپاشی ءِ عملہ ءِ ہال دئیگ ءَ ابید آسر نہ بوتگ انت۔ اثرمندیں دہکاناں لوٹ کتگ حکام زوت نوٹس بزوریت ءُ شگاف پر کنگ ءِ واستہ گامگیج چست بہ کنت۔ سانگھڑ ءِ دمگ کنڈیاری وایا پیرو مل روڈ ءِ سرا سریں اینٹ ءَ چہ پر تیز رفتار ٹریکٹر ٹرالی ءَ سڑک کنارے ءَ رکشہ ءَ ٹکر جتگ۔ آئی نتیجگ ءَ یک زالبولے بیران بوتگ، ویل ءَ پد ڈرائیور فرار بوتگ۔ دمگی مردماں پولیس ءِ مبینہ تاخیر ءِ سرا احتجاج کنان ءَ لوٹ کتگ کہ فرار ڈرائیور زوت دزگیر کنان ءَ شفاف تحقیقات کنگ بہ بیت۔ جماعت علماء اسلام پاکستان ءِ مرکزی رہنما مولانا مفتی محمد قاسم وش نیوز ءِ اشتہارات ءِ بندش ءِ سرا وتی ہیالانی درشانی کتگ۔ وش نیوز جو کہ ایک نیوز چل رہی ہے اور ہمارے بلوچستان کی بالخصوص اور پاکستان کی مسائل اجاگر کر رہی ہے، تو ہمیں حکومت وقت سے یہ پرزور اپیل اور مطالبہ ہے کہ ان کی اشتہارات پوری طور پر بحال کرے اور جس طرح دیگر نیوزوں کی اشتہارات چل رہی ہے، اسی طرح ان کی بھی اشتہارات جو ہے نا وہ بحال کیا کرے، تاکہ ان کی ملازمین اور ان میں کام کرنے والوں لوگوں کے لیے جو ہے نا آسانیاں پیدا ہو جائے۔ سانگڑ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ کمکی زر ءِ مبینہ کٹوتی ءِ ہلاف اثرمندیں زالبولاں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنان ءَ سانگڑ میرپور خاص روڈ بلاک کتگ۔ زہرشانی کنوک ءِ گوشگ انت کہ کمکی زر ءِ ادائیگی نیام ءَ یک قسطے 2000 کلدار ءِ غیر قانونی کٹوتی کنگ بوگ ءَ انت۔ زالبولاں حکومت ءُ متعلقہ ادارہاں چہ لوٹ کتگ کہ ذمہ دار عناصر ءِ ہلاف کاروائی کنان ءَ زر ءِ مکمل ءُ شفاف ادائیگی یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءِ شہر تربت ءَ ہیڈ کوارٹر ایف سی بلوچستان ساؤتھ تربت ءَ گرین پاکستان انیشیٹو فیز 2 ءِ تہا کاشتکار ءُ چیک بہر ءُ بانگ کنگ ءِ یک پروقار مراگشے برجم دارگ بوتگ۔ آئی جی ایف سی بلوچستان ساؤتھ بطور ہاسیں مہمان ہوار بوتگ۔ مراگش ءِ نیام ءَ پنجگور، بلیدہ، ہوشاپ، دشت ہوار ضلع کیچ ءِ کش ءُ گور ءِ دمگاں 76 کاشتکار ءَ گرین پاکستان انیشیٹو فیز 2 ءِ تہا مجموعی وڑ ءَ 260 ملین کلدار ءِ چیک بہر ءُ بانگ کنگ بوتگ۔ جنوبی بلوچستان ءِ گرین پاکستان انیشیٹو فیز 1 ءُ فیز 2 ءِ تہا مجموعی وڑ ءَ 12497 ایکڑ بنجر اراضی قابل کاشتکار جوڑ کنگ بوگ ءَ انت۔ کاشتکاراں مجموعی وڑ ءَ 1 ارب 30 کروڑ 90 لکھ کلدار ءِ بلا سود قرضہ آسان اقساط ءِ سرا فراہم کنگ بوگ ءَ انت۔ فیز 1 سوبمندی ءَ چہ سرجم بوتگ، جبکہ فیز 2 ءِ سرا تیزی ءَ چہ عمل درآمد برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع چاگی ءِ تحصیل ءَ سلاہ بندیں موٹر سائیکل سوار شہر ءَ داخل بوان ءَ پولیس تھانہ، سرکاری کارگس ءُ یک نجی بینک ءِ سرا ارش کتگ۔ بنشون ءِ ردا ارشکاراں پولیس تھانہ ءُ نجی بینک آس جتگ، تھانہ ءَ چہ اسلحہ، اسپتال ءَ چہ ایمبولینس ہم وتا گوں برتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا فورسز ءَ دمگ انگر کنان ءَ آپریشن بندات کتگ۔ چوکہ ءِ دمگی مردمانی ردا شہر ءِ ہمک نیمگ ءَ تیرگواری ءِ توار اش کنگ بوگ ءَ انت، دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ۔ 14 شہداء ءِ میتانی ہمراہ دھرنا، کوئٹہ ءَ احتجاج ءَ شدت اختیار کتگ۔ کوئٹہ ءِ زیارت ءَ سلاہداریں مردمانی ارش ءَ چہ شہید بوؤکیں پولیس اہلکارانی لواحقین ءِ نیمگ ءَ چہ انصاف ءِ واستہ زہرشانی ءُ ننداک برجاہ انت۔ دھرنا ءِ سبب ءَ ٹریفک ءِ نظام درہم برہم بوتگ، جبکہ کوئٹہ ءَ نندوکیں مردمانی زند ہم اثرمند بوگ ءَ انت۔ دلگوش کن رپورٹ ءَ۔ کوئٹہ زیارت میں مسلح افراد کے حملے میں شہید ہونے والے پولیس اہلکاروں کے لواحقین کی جانب سے انصاف کے مطالبے کے لیے احتجاج اور دھرنوں کا سلسلہ جاری ہے، جس کے باعث شہر میں ٹریفک کا نظام بری طرح متاثر ہو گیا ہے۔ کوئٹہ سول اسپتال کی جانب سے 21 میتیں لواحقین کے حوالے کر دی گئی ہیں، جبکہ اسپتال انتظامیہ کا کہنا ہے کہ آٹھ شہداء کی میتیں ان کے آبائی علاقوں کو روانہ کر دی گئی ہیں۔ احتجاج کے دوران لواحقین نے 14 شہداء کی میتیں کوئلہ پھاٹک کے قریب سڑک پر رکھ کر دھرنا دیا، جس کے باعث شاہراہ پر ہر قسم کی آمد و رفت معطل ہو گئی۔ دوسری جانب انا اڑک کے رہائشی بھی پانچ شہداء کی میتیں ایئرپورٹ روڈ کے قریب رکھ کر پانچویں روز سے دھرنے پر بیٹھے ہوئے ہیں۔ مسلسل احتجاج کے باعث شہریوں کو شدید مشکلات اور سفری مسائل کا سامنا ہے۔ شہر کے مختلف علاقوں میں مختصر فاصلے پر قائم دو الگ الگ دھرنوں کے باعث ٹریفک کا نظام درہم برہم ہو چکا ہے، جبکہ روزمرہ زندگی بھی بری طرح متاثر ہو رہی ہے۔ وش نیوز، کوئٹہ۔ جاپان ءَ چہ سیادی داروکیں سوشل میڈیا انفلوئنسر ءِ بلوچی زبان ءَ انٹرویو زیرگ ءِ ویڈیو سوشل میڈیا ءَ شنگ بوتگ، ہما کہ چاروکانی توجہ ءِ مرکز جوڑ بوتگ۔ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ گوشگ انت کہ مارا باز وشی ءَ بلوچی زبان دیمروئی کنگ ءَ انت۔ آئی ءِ اے ہم گوشگ انت کہ بلوچی زبان ءِ دیمروئی ءَ وش ءَ وتی ہاسیں کرد داتگ۔ بچارے رپورٹ ءَ۔ Excuse me, sir. What's your language? I? Yeah, I speak your language. I am Balochi. Balochi? Yeah. Oh, Balochi زانے؟ Yeah. تو اندا چے کلنگا؟ ما اتکنگا کمو بازارا۔ بازار۔ تو چطورا؟ برابر، الحمدللہ۔ بیار ورک، بیار ورک۔ ورگ، بیار ورگ۔ ورگ؟ تاسو دیگه؟ این هستیں ورگ، ایشی هستیں۔ یکم بلوچی زانم۔ تو کمو زانے؟ تی ملک کجا انگورے؟ جاپان، جاپان۔ جاپان۔ ٹوکیو ہے گئے۔ ٹوکیو۔ ٹوکیو ہے گئے، ہاں۔ منا بگوش، چی دوست داری، چی دوست دارید در بلوچی؟ وشیں، وش، وشیں۔ فارسی بلوچی خیلی نفس الشی، نزدیک۔ قریب، قریب، نزدیک۔ لیش نزدیک، لیش نزدیک؟ داخل ایران است بلوچ، اونجا، عمان بھی بلوچ است۔ چند زبانه می‌دونید؟ چند زبانه؟ انگریزی، فارسی، ہندی۔ ہندی بولتے ہیں؟ ہاں، بہت سمجھتا ہے۔ منتواران۔ منتوارم، منتوارم۔ منتواران، یا؟ منتواران۔ دھنیہ واد۔ دھنیہ واد۔ دھنیہ واد۔ زیارت ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ شہید بوؤکیں پولیس اہلکار ءُ ایدگہ اثرمندانی کہولاں میت دگ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی بندات کتگ۔ اسپتال بنشون ءِ ردا گوستگیں شپ ءَ سول اسپتال کوئٹہ ءَ چہ آرتگیں 21 میت کہول ءِ حوالہ کنگ بوتگ انت، چوشکہ ہشت شہداء ءِ میت آہانی دمگ ءَ سر کنگ بوتگ انت ءُ 14 میت کہول ءَ پھاٹک ءِ نزیک ءَ دگ ءِ سرا ایر کنان ءَ کہول ءَ زہرشانی درشان کتگ۔ دومی نیمگ ءَ ہنا ءُ ڈوک ءِ جاہمنند پنچ میت ایئرپورٹ روڈ ءِ نزیک ءَ ایر کنان ءَ مروچی پنچمی روچ انت کہ زہرشانی کنگ ءَ انت۔ شہر ءِ کساس دو جتائیں دمگاں زہرشانی ءِ سبب ءَ جاور نگیگ انت۔ کہولاں ذمہ دار ءِ ہلاف موثر کاروائی ءُ انصاف ءِ لوٹ کتگ۔ زیارت ویل ءِ ننداک ءِ سبب کوئٹہ ءِ شہر ءَ ٹریفک ءِ نظام سک باز اثرمند انت۔ بازیں اہمیں شاہراہ ٹریفک ءِ واستہ بند انت۔ بنشون ءِ ردا ایئرپورٹ روڈ، سمنگلی روڈ، اسپینی روڈ، مغربی بائی پاس، نیو سبزل روڈ ءُ ایدگہ اہم شاہراہ ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگتگ انت۔ ترندیں گرم ءَ مسافر جیڑہانی دیمپان انت۔ ٹریفک ءِ سبب نادراہ اسپتال ءَ سر کنگ ءَ مشکلات پیش آیگ ءَ انت۔ سرکاری ءُ نجی ملازمین، کاروباری مردم، شہری دفاتر، تعلیمی ادارہاں روکیں مردماں مشکل بوگ ءَ انت، چوشکہ دومی نیمگ ءَ زہرشانی کنوکاں لوٹ کتگ داں وہدے مزن وزیر فیلڈ مارشل مذاکرات نہ کننت، ما ہم اے زہرشانی ءَ برجاہ داریں۔ زیارت سانحہ ءَ شہید بوؤکیں سئے پولیس اہلکار ءِ نماز جنازہ سنجاوی فٹبال اسٹیڈیم ءَ سرکاری اعزازاں گوں ادا کنگ بوتگ انت۔ نماز جنازہ ءَ صوبائی وزیر خوراک حاجی نور محمد عمر، ڈپٹی کمشنر زیارت عبدالقدوس اچکزئی، ایس پی زیارت، پولیس ءُ ضلعی انتظامیہ افسراں، شہدائے کہول ءُ دمگی مردماں شرکت کتگ۔ شرکاء ءَ شہدائے وطن ءِ واستہ خدمات ءُ قربانیاں خراج عقیدت پیش کنان ءَ ناشرکاری ءِ ہلاسی، ملک ءِ پائیدار امن ءِ واستہ دعا کتگ۔ فیصل آباد پیر محل ءِ نزیک ءَ گوام بلوچستان ءِ دمگ بیلہ ءَ ڈیوٹی ءِ وہد ءَ شہید بوتگیں پاک فوج ءِ دو سپاہی بلال ءُ عثمان ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ شہیداں فوجی اعزازاں گوں سپرد خاک کنگ بوتگ۔ بریگیڈیئر اکمل، لیفٹیننٹ کرنل صبغت اللہ ءُ میجر حمزہ ءِ سروکی ءَ فوجی دستہ سلامتی پیش کتگ، جبکہ برزیں فوجی کارندہاں قبرانی سرا پلانی چادر ہم ایر کتگ۔ اے وہد ءَ شہیدانی ورثہ ءَ راجی پرچم ءُ فوجی اعزازات ہم دئیگ بوتگ۔ نماز جنازہ ءَ اسسٹنٹ کمشنر زاہد اقبال، پاک فوج ءِ افسران، سول انتظامیہ ءُ بازیں شہری ساڑی بوتگ انت۔ کرکٹ گوازی ءِ نیام ءَ لیبیانی سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ مسیحی برادری ءَ سیادی داروکیں دو ورناہیں لیبی کشگ بوتگ انت۔ ویل ءِ ہلاپ ءَ آہانی کہول ءِ مردماں ترندیں زہرشانی درشان کتگ۔ دلگوش کناں رپورٹ ءَ۔ مستونگ کے علاقے شمس آباد کراس میں کرکٹ میچ کے دوران نامعلوم مسلح افراد کی فائرنگ کے نتیجے میں دو کرکٹ کھلاڑی جان بحق ہو گئے۔ پولیس ذرائع کے مطابق جان بحق ہونے والے دونوں افراد کا تعلق مسیحی برادری سے ہے۔ شمس آباد کراس کے قریب کرکٹ گراؤنڈ میں میچ جاری تھا کہ اس دوران نامعلوم مسلح افراد نے اچانک فائرنگ کر دی، جس کے نتیجے میں دو کھلاڑی موقع پر ہی جان کی بازی ہار گئے۔ واقعے کے بعد علاقے میں شدید خوف و ہراس پھیل گیا، جبکہ کھلاڑی اور تماشائی اپنی جانیں بچانے کے لیے ادھر ادھر بھاگنے لگے۔ اطلاع ملتے ہی پولیس اور دیگر قانون نافذ کرنے والے اداروں کے اہلکار جائے وقوع پر پہنچ گئے۔ لاشوں کو ضروری کارروائی کے لیے اسپتال منتقل کر دیا گیا، جبکہ پولیس نے علاقے کو گھیرے میں لے کر شواہد اکٹھا کرنا شروع کر دیے۔ حملہ آور واردات کے بعد موقع سے فرار ہونے میں کامیاب ہو گئے۔ واقعے پر شدید غم و غصے کا اظہار کرتے ہوئے جان بحق افراد کے لواحقین مسیحی برادری نے بچوں، خواتین کے ہمراہ احتجاجاً کوئٹہ کراچی قومی شاہراہ کو شہید نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال کے سامنے بلاک کر دیا۔ مظاہرین نے لاشیں روڈ پر رکھ کر دھرنا دیا۔ شاہراہ کی بندش سے دونوں اطراف گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں۔ اور مسافروں کو مشکلات کا سامنا کرنا پڑا۔ مظاہرین نے مطالبہ کیا کہ واقعے میں ملوث ملزمان کو فوری طور پر گرفتار کر کے قانون کے کٹہرے میں لایا جائے اور متاثرہ خاندانوں کو انصاف فراہم کیا جائے۔ مظاہرین سے مذاکرات کے بعد قومی شاہراہ کو ٹریفک کے لیے بحال کر دیا گیا۔ رپورٹ فیض درانی، وش نیوز، مستونگ۔ غریب آباد ءِ پرائمری اسکول ءَ نوکیں ماڑی رستگ، بلے پرائمری اسکول ءِ پنچمی کلاس ءِ وانگ ءَ پد چک وتی وانگ ءَ برجاہ داشت نہ کن انت ءُ وتی وانگ ءَ پنچ ءَ پد یلہ دئینت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ مستونگ کے دور افتادہ علاقہ لکپاس کے قریب وسیع آبادی پر مشتمل غریب آباد کے شیلٹر لیس پرائمری اسکول کی خبر کچھ عرصہ قبل وش نیوز پر چلا تھا۔ بالآخر اسکول کو نئی بلڈنگ کی عمارت مل گئی۔ The school اسہ کھنڈرات کمرہ سے ٹی کہ ارے نا ٹیچر آک خوانفیرہ۔ تو بھاز تکلیف مشکلات کہ ارے نا اسکہ، وخت اس پِر مسکہ، وخت اس برف مسکہ، دا کمرہ شیف توسکہ۔ لیکن نن علاقہ نا مخلوق، ڈپٹی کمشنر بہرام سلیم صاحب ننا چنا تا زندگی ءِ بچفیر، ننا کہ ارے نا تعلیم ءِ چنا تا زیادہ کریر۔ داسہ ماشاءاللہ تقریباً کہ ارے نا ننا ٹیچر آک حاضر باش ءُ، ڈیلی ننا ٹیچر آک کہ ارے نا محنت کننگ ٹی ءُ، اور نن ولدا کہ ارے نا ریکویسٹ کینہ محکمہ تعلیم آن کہ ننا اسکول ءِ کہ ارے نا مڈل نا درجہ ایتر، تاکہ ننا مر خڑک ئنا چنا کہ ارے نا او مزید تعلیم کے متاثر مفس۔ شیڈل اسکول کام کر رہا تھا، یہاں پہ بچوں کو انتہائی مشکلات ہو رہی تھی پڑھنے کے لحاظ سے اور 21ویں صدی میں چلنے کے لیے۔ تو ڈی سی بہرام سلیم صاحب کے انتھک کوششوں سے اور BHDI phase 1 project کے تحت اس کو ہم نے دو کمروں کا بلڈنگ دیا۔ ابھی یہ بلڈنگ مکمل ہو گیا ہے اور بچے بھی خوش ہیں، اور اس میں جو بچوں کی تعداد ہے وہ 80 سے 100 کے قریب پہنچ گئی۔ پہلے تعداد 60 تھی، کیونکہ یہاں 5 کلومیٹر تک دور دراز تک کوئی مڈل اسکول موجود نہیں ہے اور مین ہائی وے روڈ کے قریب ہے۔ روڈ کراسنگ کا بھی مسئلہ ہے۔ پچھلے کچھ سالوں سے جب بچے دور پڑھنے جاتے تھے تو ایک بچہ یہاں پہ شہید بھی ہوا تھا روڈ کراسنگ کی وجہ سے۔ ہماری سیکرٹری ایجوکیشن، ڈائریکٹر اسکول سے بھی گزارش ہے کہ اس اسکول کو اپ گریڈ کیا جائے تاکہ بچے اس سے تعلیم حاصل کر سکیں۔ اس سے قبل اسکول دو کچے اور انتہائی خستہ حال کمروں میں قائم تھا۔ علاقے میں آس پاس کوئی مڈل اسکول موجود نہیں، جبکہ زیادہ تر آبادی غریب اور والدین اپنے بچوں، خصوصاً بچیوں کو دور دراز کے علاقوں میں تعلیم کے لیے بھیجنے کی استطاعت نہیں رکھتے۔ انہوں نے حکومت بلوچستان سے مطالبہ کیا کہ بچوں کے بہتر تعلیمی مستقبل کو مدنظر رکھتے ہوئے اسکول کو مڈل تک اپ گریڈ کیا جائے تاکہ مقامی طلباء اپنی تعلیم بلا تعطل جاری رکھ سکیں۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔ کراچی ءِ دمگ لی مارکیٹ ءَ بیگواہ بوتگیں 6 سالی عبدالولی ءِ کوش ءِ بہتام ءَ دزگیریں ملزم حمزہ ءَ اہم انکشافات کتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ اے گپ منتگ کہ آئی ءَ چک پیسرا فلیٹ ءَ برتگ ءُ پدا آئی ءَ گوں جنسی زوراکی کتگ۔ ملزم ءِ گوشگ انت کہ چک منا پجا آورتگ، پمیشکا منا کشتگ۔ آئی ءِ لاش الماری ءِ توکا چیر داتگ، چریشی ءَ پد دریگ ءَ جہل دور داتگ۔ پولیس سرجن ءِ ردا لاش ساڑتگ، پد پالی سیمپل ءُ کیمیکل تجزیہ ءِ واستہ اعضاء محفوظ کتگ انت۔ ملزم ءَ دوران تفتیش ءَ دگہ مردمانی ہم شمولیت ءِ دعوی کتگ، آ پولیس ءَ رد کتگ انت۔ ملزم ءِ کماش ہم تحویل ءَ زورگ بوتگ۔ پولیس ملزم ءِ پیسریگیں کرمنل ریکارڈ ءَ چیک کنگ ءَ انت۔ سید محمد نہال ہاشمی ءَ فاطمہ جناح ءِ سال روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ کہ مادر ملت ءِ تحریک پاکستان، جمہوریت ءُ قومی یکجہتی ءِ واستہ خدمات ہمک وھد ءَ یات کنگ بنت۔ آئی ءَ گوشتگ کہ فاطمہ جناح ءَ محمد علی جناح ءِ شانہ بشانہ تاریخی کردار ادا کتگ۔ آئی ءِ جہد، بصیرت ءُ قومی خدمات آؤکیں نسلانی واستہ مشعل راہ انت۔ گورنر سندھ ءَ اے عزم درشان کتگ کہ ملک ءِ دیمروئی ءُ جمہوری اقدار ءِ دیمروئی ءِ واستہ مادر ملت ءِ افکار ءِ سرا عمل برجاہ کنیں۔ بحری امور ءِ بنجاہی وزیر محمد جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ ماہیگ ءِ برآمدات ملکی تاریخ ءِ بلندتریں سطح ءِ سرا سر بوتگ۔ پاکستان ءِ زرعی وردن ءِ برآمدات 56 کروڑ 80 لکھ ڈالر ءَ سر بوتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ بلیو اکنامی اصلاحات ءَ چہ زرعی وردن ءِ برآمدات ءَ گیشی بوتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ ماہیگ ءِ مستریں برآمدی منڈی چین، جاپان، سعودی عرب، امریکہ ءَ ہوار 10 ملک بوتگ انت۔ دمگی چیلنجزاں ابید ریکارڈ برآمدات بوتگ ءُ میرین فشریز ڈیپارٹمنٹ ءَ میان استمانی معیار برجاہ داشتگ۔ کراچی ءَ صوبائی وزیر برائے جیل خانہ جات، ورکس اینڈ سروس سندھ علی حسن زرداری ءَ عوامی شکایت ءَ پد کراچی ریجن ءَ محکمہ جیل خانہ جات ءِ برجاہیں بھرتی ءِ فزیکل ٹیسٹ ءِ اناگت ءَ تر ءُ تاب کتگ، ٹیسٹ ءِ جائزہ زرتگ، چوشکہ امیدواراں گوں گند ءُ نند کنان ءَ آہانی جیڑہ اوشکتگ۔ اے موہ ءَ علی حسن زرداری ءَ متعلقہ افسران ہدایت داتگ انت کہ بھرتی ءِ دراہیں مراحلاں گوں میرٹ ءَ سرجم کنگ بہ بنت۔ آئی ءَ اے گپ واضح کتگ کہ ہچ امیدواراں گوں ناانصافی یا بے ضابطگی ہچبر اوپار کنگ نہ بیت۔ چمن، بلوچستان اسمبلی اسپیکر کیپٹن عبدالخالق اچکزئی ءَ ضلع زیارت ءَ پولیس اہلکارانی شہادت ءِ افسوسناکیں ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ شہیداں خراج عقیدت پیش کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ وطن ءِ ہاترا وتی جان قربان کنوکیں شہید راج ءِ سربلندی ءُ پجار انت ءُ آہانی قربانی مدام یات دارگ بیت۔ آئی ءَ شہیدانی درجات ءِ برزی، لواحقین ءِ صبر ءُ جمیل ءُ زخمی اہلکارانی زوتیں سہی بوگ ءِ ہاترا دعا کتگ۔ عبدالخالق اچکزئی ءَ ہمگرنچیں ادارہاں زور داتگ کہ ناشرکاری ءِ ناسورانی ہلاف کاروائی گیش موثر کنگ بہ بیت تاکہ امن ءِ دشمن زوت وتی انجام ءَ سر بہ بیت۔ کوئٹہ ءَ زیارت ویل ءَ کشگ بوتگیں 17 پولیس کارندہانی لاش کہول ءِ مردماں میتانی ہمراہی ءَ کوئلہ پھاٹک ءَ ایر کتگ انت ءُ ننداک جتگ، چریشی سبب ءَ سمنگلی روڈ ءَ چہ شہر ءَ آؤکیں ٹریفک معطل دارگ بوتگ۔ دومی نیمگ ءَ ہناؤ ڈوک ءِ شہیدانی کہول ءِ ننداک پنچمی روچ ءَ برجاہ انت۔ شہید انگت ءَ کل ءُ کسارت کنگ نہ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف مروچی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ اپیکس کمیٹی ءِ دیوانے بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر، بلوچستان ءِ سر وزیر سرفراز بگٹی، بنجاہی وزیر ءُ ایدگہ واکداراں دیوان ءَ بہر زور انت۔ دیوان ءَ بلوچستان ءِ نگیگیں جاورانی سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیت۔ دیوان ءَ ایمنی ءِ برجاہی دارگ ءِ بابت ءَ اہم فیصلہ کنگ بیت۔ بلوچستان سر وزیر میر سرفراز بگٹی ءَ خضدار شفیق مینگل ءِ لوگ ءِ سرا ارش ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ اے ناشرکارانی بزدلانہ کاروائی بوتگ۔ آئی ءَ کڈنی داتگ کہ سیالداریں ادارہاں ارش ءَ ہواریں ناشرکار ءُ آہانی کمک کاراں دزگیر بہ کن انت ءُ آہاں سزا بہ دئینت۔ بلوچستان ءِ سر وزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک، قبائلی عمائدین، سیاسی سروک ءُ سیکورٹی ادارہ ءِ ناشرکاری ہلاف ءَ متحد انت ءُ ایمنی دشمن عناصر ءِ عزائم ہرچ وڑا بے سوب جوڑ کنگ بنت۔ ایمنی ءِ نگیگیں جاورانی پیش نظر ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی مہتل دارگ بوتگ۔ ریلوے بنشون ءِ ردا پشاور ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ ٹرین سروس اداروکی مہتل دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مسافرانی حفاظت استیں سیکورٹی جاورانی پیش نظر کنگ بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی جاور ءُ حال ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایشی ءَ ابید جنگانی ہلاسی ءَ پاکستان ءِ ثالثی درگت ءَ گپ بوتگ۔ اقوام متحدہ ءِ قیام امن خصوصاً پاکستان ءِ لازوال خدمات ءِ سرا ہم گپ بوتگ۔ سیکرٹری جنرل اقوام متحدہ ءَ پاکستان ءِ امن ءِ واستہ دراہیں چست ءُ ایر ساڑتگ انت۔ عالمی امن ءُ سلامتی برقرار ایر کنگ ءَ پاکستان ءِ کمک ءِ منت گپتگ۔ اے موہ ءَ محسن نقوی ءَ گوشتگ کہ فیلڈ مارشل وزیر اعظم شہباز شریف ءَ امن ءُ استحکام برجاہ دارگ ءَ وتی کردار ادا کتگ۔ ہناؤ ڈوک ءَ پیش آؤکیں تیرگواری ءِ واقعہ ءِ ہلاف برجاہیں زہرشانی بازیں روچ ءِ گوزگ ءَ ابید ہم ایئرپورٹ روڈ ءِ سرا برجاہ انت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ واقعہ ءَ ہواریں ملزم زوت دزگیر کنگ بہ بنت، متاثرہ کہول ءَ انصاف دئیگ بہ بیت، دمگ ءَ امن ءُ امان ءِ صورتحال ءَ شرتر جوڑ کنگ ءِ واستہ موثر اقدامات کنگ بہ بیت۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ نصیر آباد دمگ بابا کوٹ ءَ زالبول ءِ مبینہ اغوا ءِ ہلاف جویا برادری ءَ ڈی I جی آفس ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں مغوی زالبول ءِ زوت بازیابی ءُ ملزمانی دزگیری ءِ لوٹ کتگ۔ آہانی گوشگ انت کہ زالبول ءَ مبینہ وڑ ءَ نامعلوم مسلح مردماں اغوا کتگ ءُ برتگ، جبکہ مزاحمت کنگ ءِ سرا آئی ءِ لوگ واجہ ءِ سرا ہم تشدد کنگ بوتگ۔ ایس ایس پی نصیر آباد اسد ناصر ءَ زہرشانی کنوکاں گوں مذاکرات کنان ءَ 2 روچ ءِ تہا زالبول ءِ بازیابی ءِ واستہ اقدامات ءِ یقین دہانی داتگ۔ کشمور ءِ دمگ 45 آر ڈی ءِ نزیک بیگاری کینال ءَ ڈبتگیں 30 سالہ مزدور نیاز لاشاری ءِ لاش 24 کلاک ءَ پد دمگ رمضان کھوسو ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ دمگی بنشون ءِ ردا یک دیہاتی ءَ لاش دیستگ ءُ لوگ ءِ مردماں ہال سر کتگ۔ چریشی ءَ پد لوگ ءِ مردماں لاش کینال ءَ چہ کشتگ ءُ وتی لوگ ءَ سر کتگ۔ ضلع کیچ ءِ دمگ بل نگور دشت ءَ چہ سیادی داروکیں بی بی فاطمہ، ہما کہ اے وہد ءَ گکدان تربت ءَ جاہمنند انت، وتی بچک ءُ براتانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ جنک سمیہ لوگ ءَ چہ در آیگ ءَ پد بیگواہ انت۔ آئی ءَ اے معاملہ ءَ وتی جنک ءَ گوں لاتعلق بوگ ءِ اظہار کنان ءَ متعلقہ مردماں چہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ خضدار ءَ گوستگیں روچ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی رہنما میر شفیق الرحمان مینگل ءِ لوگ ءِ سرا خودکش حملہ کنگ بیتگ۔ ایشی نتیجگ ءَ مرکزی گیٹ تباہ بوتگ۔ بنشون ردا حملہ ءَ پد تقریباً 2 کلاک ءَ تیرگواری برجاہ بوتگ، چریشی ءَ مبینہ وڑا چار حملہ کنوک بیران بوتگ۔ دمگی انتظامیہ ءَ یک پولیس اہلکار ءَ ہوار شش مردم بیران بوگ ءِ تصدیق کتگ، جبکہ میر شفیق الرحمان مینگل ءَ حملہ ءَ چہ محفوظ بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڈی خیرو ءَ کشت ءُ کشاری آپ ءِ تنگی ءِ ہلاف ءَ آبادگاراں بیگاری پل ءِ نزیک ءَ ننداک جتگ۔ محکمہ آبپاشی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیگاری کینال ءَ چہ در آؤکیں جتائیں نہراں آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشار اثرمند ءُ کشت ءُ کشاری زمین بنجر بوتگ انت۔ آہاں محکمہ آبپاشی ءِ سرا بہتام جتگ ءُ لوٹ کتگ کہ کشت ءُ کشاری زمیناں آپ دئیگ یقینی جوڑ کنگ ءُ کاشتکار معاشی تاوان ءَ رکینگ بہ بنت۔ کراچی ءَ برہان مظفر وانی ءِ دہمی سال روچ ءِ درگت ءَ کشمیری مہلوکاں گوں اظہار یکجہتی ءِ درشان کنگ ءِ واستہ آرٹ کونسل ءَ داں کراچی پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ جتائیں کشمیری گل، سیاسی ءُ مذہبی گل ءُ مہلوک ءَ بہر زرتگ۔ شرکا ءَ حق خود ارادیت ءِ واستہ توار چست کتگ ءُ عالمی برادریاں گوں کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ لوٹ کتگ۔ دلگوش کناں رپورٹ ءَ۔ برہان مظفر وانی کی 10ویں برسی کے موقع پر کراچی میں کشمیری عوام سے اظہار یکجہتی کے لیے ریلی نکالی گئی۔ ریلی آرٹس کونسل سے کراچی پریس کلب تک نکالی گئی، جس میں کشمیری تنظیموں، سیاسی و مذہبی جماعتوں اور شہریوں نے بڑی تعداد میں شرکت کی۔ شرکا نے بینرز اور پلے کارڈز اٹھا رکھے تھے اور کشمیری عوام کے حق میں نعرے لگائے۔ شہید برہان صاحب کی برسی کے حوالے سے پاکستان پیپلز پارٹی کے کافی لوگ نکلے ہیں ان کو خراج عقیدت پیش کرنے کے لیے، اور مختلف پارٹیوں کے لوگ بھی یہاں پر آئے ہیں۔ اور ہم نے، پاکستان پیپلز پارٹی نے ہمیشہ کشمیریوں کی حمایت کی ہے۔ کشمیر کاز بھٹو صاحب نے بھی ہمیشہ اٹھایا ہے، بلاول صاحب بھی اٹھا رہے ہیں، اور ہماری ابھی قومی کاز بن چکا ہے، اور انشاءاللہ تعالیٰ ہم کشمیریوں کے ساتھ ہیں اور ہمیشہ ان کے ساتھ رہیں گے۔ آج کا دن آپ دیکھ سکتے ہو، پوری قوم، پورے پاکستان کی جتنی بھی پارٹیاں ہیں، تمام لوگ متحد ہیں کہ بھارتی جارحیت کے خلاف ایک احتجاج ہے۔ جس طرح بھارتی 7 لاکھ افواج کشمیر کے اندر جو ہمارے کشمیری بھائیوں کا قتل عام کر رہی ہے، کے لیے تمام ہماری پوری پاکستانی قوم یکجا ہے۔ اور پاکستان میں بھی ہم لوگ اس وقت چین سے نہیں بیٹھیں گے جب تک انشاءاللہ کشمیر آزاد نہیں ہو جاتا۔ اور ہمارا یہی مطالبہ ہے کہ یونائیٹڈ نیشنز کی قراردادیں ہیں، اس کے مطابق یہ مسئلہ حل کیا جائے۔ مقررین نے عالمی برادری سے مطالبہ کیا کہ مسئلہ کشمیر کو اقوام متحدہ کی قراردادوں کے مطابق حل کرایا جائے اور کشمیری عوام کو ان کا بنیادی حق دیا جائے۔ کیمرہ مین زبیر میمن کے ساتھ حیات بلوچ، وش نیوز، کراچی۔ کراچی ءِ دمگ لیاری ءُ کش ءُ گورا 24 کلاک ءِ نیام ءَ دو چکانی لاش دست کپتگ۔ چریشی ءِ آسرا دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ۔ یک ویلے گھاس منڈی نزیک ءَ پیش اتکگ۔ اودا یک چات ءَ چہ 6 سال ءِ خالد نامیں چکے لاش رستگ، ہما کہ اسپتال سر کنگ بوتگ۔ انچیں یک ویلے ساری ءَ لی مارکیٹ ءِ بنجاہی گلی ءَ چہ انچیں یک ویلے ساری ءَ لی مارکیٹ ءِ پنجابی گلی ءَ چہ مبینہ اغوا ءَ پد کشگ بوتگیں 6 سال ءِ ولی ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا اے کیس ءَ یک شکی ملزمے دزگیر کنگ بوتگ، چوشکہ گیشیں تفتیش برجاہ انت۔ جی بالکل، میں اس وقت موجود ہوں سیالکوٹ ٹرنک بازار میں۔ ضلعی انتظامیہ اور واسا کی چند گھنٹوں کی بارش نے پول کھول دیا۔ ضلعی انتظامیہ اور واسا کی نااہلی کا ثبوت آپ دیکھ سکتے ہیں۔ میرا کیمرہ مین اگر آپ کو دکھا سکے تو ٹرنک بازار میں صورتحال دیکھیں، چند گھنٹوں کی بارش نے پانی دکانداروں کے آگے کھڑا کر دیا ہوا ہے، جس کی وجہ سے کسٹمر اور دکاندار دونوں اذیت میں مبتلا ہے۔ ان کا یہی کہنا ہے کہ ضلعی انتظامیہ کو اس کا فوری ایکشن لینا چاہیے۔ سیالکوٹ کے مختلف شہروں میں کام ہو رہا ہے، نہیں ہوا تو سیالکوٹ ٹرنک بازار میں نہیں ہو رہا۔ یہ عرصہ دراز سے اوپر یہ کام، پانی ادھر کھڑا ہو جاتا ہے، چند گھنٹوں کی بارش ہو یا نہ ہو، ادھر نالے اور سیوریج کا بند ہو جاتا ہے۔ واسا کے کام کرنے والے ٹیمیں پتہ نہیں کہیں ادھر تو نظر نہیں آ رہے۔ خدارا وہ کام کدھر کر رہے ہیں، اس کا ضلعی انتظامیہ اور بالخصوص ڈپٹی کمشنر سیالکوٹ اور کمشنر گوجرانوالہ کو اس کا نوٹس لینا چاہیے کہ یہ بازار دہائیوں سے اس تکلیف سے گزر رہا ہے اور تاجر برادری کا یہی کہنا ہے کہ فی الفور اس پر کام ہونا چاہیے تاکہ ہمیں یہ اذیت سے بچا جا سکے۔ جی۔ السلام علیکم۔ چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من ردا بلوچ۔ دلگوش کنیں سرحالاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ ناشرکار ارش کناں، ناشرکاری ءِ ہلاسی ءَ داں جنگ ءَ برجاہ داریں۔ کوئٹہ ءَ صوبائی ایپکس کمیٹی ءِ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ گوستگیں چار روچ ءِ نیام ءَ ناشرکاری ءِ مزنیں ءُ سنگین ویل پیش اتکگ انت۔ تاہم بلوچستان ءَ سیکورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 54 ناشرکار جتگ انت۔ سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ مستعفی بوگ ءَ پد پگاراں گوں ہوار دراہیں مراعات واتر کتگ انت۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا سردار اختر مینگل ءَ 78,92 ہزار کلدار ءِ چیک قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ زر چیک ءِ صورت وصولی ءِ تصدیق کتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ چاہے بلوچستان بہ بیت یا خیبر پختونخوا، ہر دہشت گردی ءِ پشت بھارت ءِ دست انت، جبکہ بھارتی خفیہ ایجنسی را پاکستان ءِ خلاف پراکسی جنگ مڑگ ءَ انت۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ عالمی چیلنج ءَ چہ رکگ ءِ واستہ دراہیں ملکاں ہوری ءَ کار کنگ لوٹیت۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ نیویارک سمٹ ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ دنیا ءَ اے وھد ءَ تنازعات ءِ پرامن حل ءِ واستہ مشترکہ کوششانی ضرورت انت۔ سروزیر بلوچستان ءِ ویژن ءِ ردا تعلیم یافتہ ورناہاں روزگار ءِ فراہمی ءِ ردا گامگیج برجاہ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، صوبائی وزیر مواصلات ءُ تعمیرات میر سلیم خان کھوسہ ءُ صوبائی سیکرٹری بابر خان ءِ ہدایت ءِ رژنائی ءَ بی اینڈ are Naseer آباد ءَ چیف انجینئر مواصلات ءُ تعمیرات نصیر آباد زون بشیر ناصر ءُ تعیناتی کمیٹی ءِ سروکی ءَ اسسٹنٹ کمپیوٹر آپریٹر ءِ آسامیانی واستہ انٹرویو برجم دارگ بوتگ انت۔ جامعہ کراچی ءَ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ چوپ ءِ نتیجگ ءَ سئے نودربر ٹپی انت، جبکہ چار پولیس ءَ حراست ءَ زرتگ انت۔ بنشون ءِ ردا جامعہ کراچی ءَ تصادم ءِ اطلاع رسگ ءَ گوں پولیس ءُ رینجرز ءِ مزنیں نفری یونیورسٹی ءَ رستگ۔ قصور ءَ بھارتی آبی جارحیت ءُ دریائے ستلج ءِ گوستگیں سال ءِ تباہ کن ہار ءَ چہ ہزاریں ایکڑ زرعی اراضی اثرمند بوتگ انت، جبکہ بازیں دیہات صفحہ ہست ءَ چہ گار بوتگ انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ افغانستان ءَ موجود ناشرکار تنظیم پاکستان ءِ سلامتی ءِ واستہ یکشل ءَ خطرہ انت، کجام ہم ملک ءِ خصوصاً پاکستان ءِ خلاف استعمال بوگ نہ لوٹیت۔ کروشیا ءِ وزیر خارجہ ءَ گوں مشترکہ پریس کانفرنس ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ عالمی برادری ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ مشترکہ کوشست تیز کنگی انت۔ ایران ءِ نیم سرکاری ہال رسانکدار ءِ ردا بوشہر ءَ بازیں توار تراک ءِ ہال رستگ۔ بوشہر ہما صوبہ انت کہ اودا ایران ءِ یکیں نیوکلیئر پاور پلانٹ بوشہر ءِ جوہری تنصیب ءِ پاور پلانٹ ءِ جاہ انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ جون ءَ درملکی پاکستانی نیمگ ءَ چہ آؤکیں ترسیلات ڈالرز ءِ تفصیلات شنگ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا درملکی پاکستانیاں جون 2026 ءِ نیام ءَ 3.5 ارب کلدار وطن ءَ روان داتگ۔ زیارت ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ شہید بوؤکیں پولیس اہلکار ءُ ایدگہ اثرمندانی کہول ءَ میت دگ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی بندات کتگ۔ اسپتال بنشون ءِ ردا گوستگیں شپ ءَ سول اسپتال کوئٹہ ءَ چہ آرتگیں 21 میت کہول ءِ حوالہ کنگ بوتگ انت، چوشکہ ہشت شہداء ءِ میت آہانی دمگاں سر کنگ بوتگ انت، چوشکہ 14 میت کہول ءَ پھاٹک ءِ نزیک دگ ءِ سرا ایر کنان ءَ کہول ءَ زہرشانی درشان کتگ۔ نوشکی ءَ مکی مسیت ءِ نزیک عین الدین روڈ ءِ سرا پولیس گشتی پارٹی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ پولیس سپاہی شاہ خالد ولد عبدالخالق، حمد سلیم ولد ریگی خان بیران بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ دگہ قانون نافذ کنوکیں ادارہ ہم ویل ءِ جاہ ءَ رستگ انت۔ اوستہ محمد ءَ سندھ پولیس ءَ ہمگرنچ کنوکیں اہمیں شاہراہ پرشت پروشیں آماچ انت، چریشی سبب ءَ لس مہلوک ءُ ٹرانسپورٹراں مشکل ءِ دیمپانی انت۔ دگ ءِ ہراب بوگ ءِ سبب ءَ کمیں وہد ءِ سفر کلاکانی کلاک لگیت۔ کندھ کوٹ شاہی نہر ءَ ڈاٹسن گاڑی کپگ ءِ المناک ویل ءِ پنچ روچ گوزگ ءِ باوجود یک گار ءُ بیگواہیں مردمے لاش انگت ءَ نہ رستگ۔ ورسا ءَ ڈپٹی کمشنر آفس ءِ دیما احتجاجی مظاہرہ کتگ۔ آئی ءِ تہا سیاسی، سماجی کارکن ءُ شہریانی مزنیں کچے ءَ شرکت کتگ۔ مظاہرین ءَ لوٹ کتگ کہ شاہی نہر ءِ آپ بند کنگ بہ بیت ءُ گار ءُ بیگواہیں مردمانی لاش زوت وڑ ءَ شوہاز کنگ بہ بیت۔ مرید شاخ ءِ سیئڑ کینال ءَ چہ ڈیئر مائنر کوار ڈی 4 ءِ دمگ ءَ 20 فٹ ءِ تراک مان اتکگ، چریشی ءَ آسرا کاندیل ءِ کشار ءَ تاوان رستگ۔ اے ردا دھکانی گوشگ انت کہ محکمہ آبپاشی ءِ عملہ ءَ ہال دئیگ ءَ ابید آسر نہ بوتگ، اثرمندیں دھکان ءَ لوٹ کتگ۔ سانگہ ءِ دمگ کنڈیاری وایا پیرو مل روڈ ءِ سرا سریں اینٹ ءَ چہ پر تیز رفتار ٹریکٹر ٹرالی ءَ سڑک کنارے ءَ رکشہ ٹکر جتگ، آئی ءِ نتیجگ ءَ یک زالبولے بیران بوتگ۔ ویل ءَ پد ڈرائیور فرار بوتگ، دمگی مردماں پولیس ءِ مبینہ تاخیر ءِ سرا احتجاج کتگ۔ بلوچستان ءِ ضلع چاغی ءِ تحصیل ءَ سلاہ بندیں موٹر سائیکل سوار شہر ءَ داخل بوان ءَ پولیس تھانہ، سرکاری کارگس ءُ یک نجی بینک ءِ سرا ارش کتگ۔ بنشون ءِ ردا ارشکاراں پولیس تھانہ ءُ نجی بینک آس جتگ، تھانہ ءَ چہ اسلحہ، اسپتال ءَ چہ ایمبولینس ہم وتاں گوں برتگ۔ 14 شہیدانی میتانی ہوار دھرنا، کوئٹہ ءَ احتجاج ءَ شدت اختیار کتگ۔ زیارت ءَ سلاہداریں مردمانی ارش ءَ چہ شہید بوؤکیں پولیس اہلکارانی لواحقین ءِ نیمگ ءَ چہ انصاف ءِ مطالبہ ءِ واستہ زہرشانی ءُ ننداک برجاہ انت۔ دھرنا ءِ سبب ٹریفک ءِ نظام درہم برہم بوتگ، جبکہ کوئٹہ ءَ نندوکیں مردمانی زند ہم اثرمند بوگ ءَ انت۔ زیارت سانحہ ءَ شہید بوؤکیں سئے پولیس اہلکار ءِ نماز جنازہ سنجاوی فٹبال اسٹیڈیم ءَ سرکاری اعزازاں گوں ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ صوبائی وزیر خوراک حاجی نور محمد ڈومل، ڈپٹی کمشنر زیارت عبدالقدوس اچکزئی، ایس پی زیارت، پولیس ءُ ضلعی انتظامیہ افسراں، شہدائے کہول ءُ دمگی مردماں شرکت کتگ۔ فیصل آباد، پیر محل ءِ نزیکیں گوام بلوچستان ءِ دمگ بیلہ ءَ ڈیوٹی وھد ءَ شہید بوتگیں پاک فوج ءِ دو سپاہی بلال ءُ عثمان ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ شہیداں فوجی اعزازاں گوں سپرد خاک کنگ بوتگ۔ کرکٹ گوازی ءِ نیام ءَ لیبیانی سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ مسیحی برادری ءَ سیادی داروکیں دو ورناہیں لیبی کشگ بوتگ انت۔ ویل ءِ ہلاف آہانی کہول ءِ مردماں ترندیں زہرشانی درشان کتگ۔ غریب آباد ءِ پرائمری اسکول ءَ نوکیں ماڑی یے رستگ، بلے پرائمری اسکول ءِ پنچمی کلاس ءِ وانگ ءَ پد چک وتی وانگ ءَ برجاہ داشت نہ کن انت، آ وتی وانگ ءَ پنچ ءَ پد یلہ دینت۔ کراچی ءِ دمگ لی مارکیٹ ءَ بیگواہ بوتگیں 6 سالی عبدالولی ءِ کوش ءِ بہتام دزگیریں ملزم حمزہ ءَ اہم انکشافات کتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ اے گپ منتگ کہ آئی ءِ چک پیسرا فلیٹ ءَ برتگ ءُ پدا آئی ءَ گوں جنسی زوراکی کتگ۔ سید محمد نہال ہاشمی ءَ فاطمہ جناح ءِ سال روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ کہ مادر ملت ءِ تحریک پاکستان، جمہوریت ءُ قومی یکجہتی ءِ واستہ خدمات ہمک وھد ءَ یات کنگ بنت۔ بحری امور ءِ بنجاہی وزیر محمد جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ ماہیگ ءِ برآمدات ملکی تاریخ ءِ بلندتریں سطح ءِ سرا سر بوتگ، پاکستان ءِ زرعی وردن ءِ برآمدات 56 کروڑ 80 لکھ ڈالر ءَ سر بوتگ۔ کوئٹہ ءَ زیارت ءِ ویل ءَ کشگ بوتگیں 17 پولیس کارندہانی لاش کہول ءِ مردماں میتانی ہمراہی کوئلہ پھاٹک ءَ ایر کتگ انت ءُ نندانک جتگ۔ چریشی سبب ءَ اسمبلی روڈ ءَ چہ شہر ءَ آؤکیں ٹریفک معطل دارگ بوتگ۔ دومی نیمگ ءَ ہنا ڈوک ءِ شہیدانی کہول ءِ نندانک پنچمی روچ ءَ برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف مروچی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ ایپکس کمیٹی ءِ دیوانے بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر، بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی، بنجاہی وزیر ءُ ایدگہ واکدار دیوان ءَ بہر زورنت۔ دیوان ءَ بلوچستان ءِ نگیگیں جاورانی سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیت۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ خضدار شفیق مینگل لوگ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ اے ناشرکاری بزدلانہ کاروائی بوتگ۔ آئی ءَ کڈنی داتگ کہ سیالداریں ادارہاں ارش ءَ ہواریں ناشرکار ءُ آہانی کمکاراں دزگیر بہ کننت ءُ آہاں سزا بہ دینت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک، قبائلی عمائدین، سیاسی سروک ءُ سیکیورٹی ادارہ ناشرکار ءِ ہلاف ءَ متحد انت۔ ایمنی ءِ نگیگیں جاورانی پیش نظر ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی معطل دارگ بوتگ۔ ریلوے بنشون ءِ ردا پشاور ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ ٹرین سروس ءِ داروکی معطل دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ہنا ءُ ڈوکا پیش آؤکیں تیرگواری ءِ واقعہ ءِ ہلاف برجاہیں زہرشانی بازیں روچ گوزگ ءَ ابید ہم ایئرپورٹ روڈ ءِ سرا برجاہ انت۔ زہرشانی کنوکاں لوٹ انت کہ واقعہ ءَ ہواریں مردم زوت دزگیر کنگ بہ بنت، متاثرہ کہول ءَ انصاف دئیگ بہ بیت ءُ دمگ ءَ امن ءُ امان ءِ صورتحال ءَ شرتر جوڑ کنگ ءِ واستہ موثر اقدامات کنگ بہ بیت۔ نصیر آباد ءِ دمگ بابا کوٹ ءَ زالبول ءِ مبینہ اغوا ءِ ہلاف جویا برادری ءَ ڈی I جی آفس ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں مغوی زالبول ءِ زوت بازیابی ءُ ملزمانی دزگیری ءِ لوٹ کتگ۔ آہانی گوشگ انت کہ زالبول ءَ مبینہ وڑا نامعلوم مسلح مردماں اغوا کتگ ءُ برتگ، جبکہ مزاحمت کنگ ءِ سرا آئی ءِ لوگ واجہ ءِ سرا ہم تشدد کنگ بوتگ۔ کشمور ءِ دمگ 45 آر ڈی نزیک بیگاری کینال ءَ ڈبتگیں 30 سالہ مزدور نیاز لاشاری ءِ لاش 24 کلاک ءَ پد دمگ رمضان کھوسو ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ دمگی بنشون ءِ ردا یک دیہاتی ءَ لاش دیستگ ءُ لوگ ءِ مردماں ہال سر کتگ۔ ضلع کیچ ءِ دمگ بل نگور دشت ءَ چہ سیادی داروکیں بی بی فاطمہ، ہما کہ اے وہدا گوکدان تربت ءِ جاہمنند انت، وتی بچک ءُ براتانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ جنک سمیہ لوگ ءَ چہ درآیگ ءَ پد بیگواہ انت۔ آئی ءَ اے معاملہ ءَ وتی جنکاں گوں لاتعلقی ءِ اظہار کنان ءَ متعلقہ مردماں چہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ خضدار ءَ گوستگیں روچ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی رہنما میر شفیق الرحمان مینگل ءِ لوگ ءِ سرا خودکش حملہ کنگ بیتگ، ایشی نتیجگ ءَ مرکزی گیٹ تباہ بوتگ۔ بنشون ءِ ردا حملہ ءَ پد تقریباً 2 کلاک ءَ تیرگواری برجاہ بیتگ، چریشی ءَ مبینہ وڑا چار حملہ کنوک بیران بوتگ انت۔ دمگی انتظامیہ ءَ یک پولیس اہلکار ءَ ہوار شش مردم بیران بوگ ءِ تصدیق کتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڈی خیرو ءَ کشت ءُ کشاری آپ ءِ تنگی ءِ ہلاف آبادگاراں بیگاری پل ءِ نزیک ءَ نندانک جتگ، محکمہ آبپاشی ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیگاری کینال ءَ چہ درآؤکیں جتائیں نہراں آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشار اثرمند ءُ کشت ءُ کشاری زمین بنجر بوتگ انت۔ ہم عوام کی آواز ہیں، تو شاید ہمارے حکمران کو عوام کی آواز اچھی نہیں لگتی۔ ایسا نہیں کہ ہم حکومت کے خلاف بات کرتے ہیں یا ان کے خلاف کوئی پروپیگنڈا کرتے ہیں، ہم اس طرح نہیں کرتے، لیکن عوام کی آواز لے کے آتے ہیں۔ تو یہ شاید ان کو ہضم نہیں ہوتا۔ وش نیوز ہو، جو جتنے لوکل ہمارے بلوچستان کے لوگ جو سرمایہ لگاتے ہیں، نیوز چینل بناتے ہیں، ان کی سرپرستی کی ان کی ضرورت ہے، ان کو وسائل دینے کی ضرورت ہے۔ جیسے نیشنل میڈیا کو ہم نوازتے ہیں، پھر وہ خود ارب پتی بن جاتے ہیں، باہر ممالک جا کر سیر سپاٹے کرتے ہیں۔ تو ہمارا وش نیوز جیسے جتنے لوکل نیوز ہیں، نیوز چینل ہیں، ان کی حوصلہ افزائی ہونی چاہیے، جن کی ان کے معاشی مشکلات، اس کو حکومت کو سپورٹ کرنا چاہیے۔ وش نیوز کے حوالے سے آپ نے بتایا کہ آپ لوگوں کے جو اشتہارات وغیرہ، میں سمجھتا ہوں کہ یہ فیڈرل کو جتنے تھرو آؤٹ آل چینلز ہیں، ان کو کم از کم فوکس کرنا چاہیے اور ان کے جو مسائل ہیں، ان پر کیا چاہیے۔ وش مئے بلوچی زبان ءِ یک شریں نیوز چینلے اور 20 سال انت کہ آئی خدمات پہ بلوچی زبان ءَ، پہ بلوچستان ءَ، پہ پاکستان ءَ استاں، حکومت چار گزار کنگ ءَ انت اور وش نیوز چینل ءَ ہم آئی ہم مدد سپورٹ ءَ کنت۔ درستاں چہ پیسر وش کہ کنٹریبیوشنے ہستیں بلوچستان ءِ ہرچ مسائلانی اجاگر کنگا، ما آئی ءَ اپریشیٹ کناں۔ دومی ما سمجھاں کہ اے یک قومی مئے جو ہستیں زبان سرا اولی چینل وش نیوز، باید ایشی پروموشن بہ بیتیں اور سپورٹ کنگ بہ بیت۔ وش نیوز ءَ یک مشکل وقتی ءَ چہ بلوچی زبان ءِ، بلوچی لبزانک ءِ، بلوچی توار ءِ، تئی الیکٹرانک میڈیا توکا واحد چینل وش ءِ جو کہ بلوچی زبان ءَ گپ جان اور بلوچی زبان بلوچستان ءَ، سندھ ءَ اور پنجاب ءَ، ساؤتھ پنجاب ءَ ٹھیک ٹھاک گپ جنگ بی۔ شرجیل انعام میمن مئے منسٹر انفارمیشن ڈپارٹمنٹ ءِ اور آئی ءَ گوں حال احوال کنے اور بیگ لوٹی۔ ضرور بئے۔ آپ کی جو یہ درخواست ہے، آپ کی جو یہ اپیل ہے، میں اپنے جو انفارمیشن کے منسٹر ہیں شرجیل انعام میمن صاحب، میں ان سے گزارش کروں گی کہ آپ کا جو یہ ایشو ہے اس کو ریزالو کیا جائے اور آج آپ کی جو یہ ریکویسٹ ہے اس کو سنا جائے۔ آپ کے تحفظات ہیں تو ریٹن میں لکھ کر دیں، ہم منسٹر سے بھی بات کریں گے، سی ایم صاحب سے بھی بات کریں گے۔ جو اگر آپ کے ساتھ اس طرح ہوئے تو ان کو، آپ کے تحفظات کو دور کرنے کی کوشش کریں گے۔ بلوچ ہیں، جہاں سندھی ہیں، جہاں جو بھی پاکستانی، وش چینل کا بڑا اچھا نام ہے اور ان کے سی ای او بڑا اچھا کام کر رہے ہیں۔ سندھ تو ایک بہت بڑا، یہاں ہمارے بلوچ ہیں، تقریباً 2 کروڑ 40 لاکھ کے قریب سندھ میں بلوچ رہ رہے ہیں۔ یہاں پر بلوچوں کی ایک بہت بڑی آبادی ہے جو وش چینل کو بڑے پسندیدہ ان کا چینل ہے۔ بہت ہی افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ حکومت بلوچستان جو ہے وہ وش نیوز کا حق ادا کرنے کو تیار نہیں ہے۔ ایک 20 سال پرانا ادارہ جو ہے اس کی کیا اہمیت ہے اور ایک ٹک ٹاک کی کیا اہمیت ہے؟ اس میں تو آپ فریب سے بھی اپنے ویوز بڑھا سکتے ہیں، اس میں کاؤنٹر نیریٹو نہیں ہوتا، صرف آپ ہی اپنی بات کر رہے ہوتے ہیں۔ تو وش نیوز نے بہت ہی مثبت جو ہے وہ صحافت کی ہمیشہ بلوچستان کے عوام کے لیے، حقوق کے لیے۔ 20 سالوں سے ہم نے کئی دفعہ فائٹ کیا۔ ڈاکٹر مالک کے دور میں کچھ انہوں نے 5 کروڑ روپے کا فنڈ رکھا، لیکن بدقسمتی سے وہ سب جو ہے وہ پنجاب کے میڈیا کو چلا جاتا ہے یا ڈمی اخبارات ہیں زیادہ تر، ان کو چلا جاتا ہے، بندر بانٹ ہو جاتا ہے، لیکن جو حقدار ہے وہ حقدار کو ملتا نہیں ہے۔ سرحال شما دلگوش کتا، نی دلگوش کنے سرجمیں حالاں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ ناشرکار ارش کناں، ناشرکاری ءِ ہلاسی ءَ داں جنگ ءَ برجاہ دار انت۔ کوئٹہ ءَ صوبائی ایپکس کمیٹی ءِ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ گوستگیں چار روچ ءِ نیام ءَ ناشرکاری ءِ مزنیں ءُ سنگین ویل پیش اتکگ انت۔ تاہم بلوچستان ءَ سیکورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 54 ناشرکار جتگ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ کوئٹہ میں صوبائی ایپکس کمیٹی کے اجلاس سے خطاب کرتے ہوئے وزیر اعظم نے کہا کہ گزشتہ چار دنوں کے دوران دہشت گردوں کے بڑے اور سنگین واقعات پیش آئے، تاہم بلوچستان میں سیکورٹی فورسز نے کارروائیاں کرتے ہوئے 54 دہشت گردوں کو ہلاک کر دیا۔ شہباز شریف نے کہا کہ ان واقعات میں پولیس، پاک فوج کے جوان اور شہری شہید ہوئے۔ دہشت گردی کے خاتمے کے لیے سیاسی اور عسکری قیادت مکمل طور پر یکساں ہیں اور آخری دہشت گرد کے خاتمے تک جنگ جاری رہے گی۔ وزیر اعظم نے کہا کہ دہشت گرد افغان سرزمین استعمال کر رہے ہیں۔ پاکستان کا مشرقی ہمسایہ دہشت گردوں کو اسلحہ اور مالی معاونت فراہم کر رہا ہے۔ انہوں نے کہا کہ خیبر پختونخوا میں دہشت گردی کی کارروائیوں میں بھی خارجی عناصر ملوث ہیں۔ شہباز شریف نے کہا کہ پاکستان کی بہادر مسلح افواج کے افسران اور جوانوں نے لازوال قربانیاں دیں اور پوری قوم اپنی افواج کے ساتھ کھڑی ہے۔ انہوں نے کہا کہ فتنہ الخوارج کے مذموم عزائم کو ناکام بنایا جائے گا اور دہشت گردی کے مکمل خاتمے کے لیے تمام وسائل بروئے کار لائے جائیں گے۔ وزیر اعظم کا کہنا تھا کہ پاکستان کی سفارتی کامیابیاں دشمنوں کو ہضم نہیں ہو رہی۔ گزشتہ سال مئی میں معرکہ حق کی کامیابی بھی دشمن کو کھٹک رہی ہے۔ انہوں نے کہا کہ شہداء کی قربانیاں ضرور رنگ لائیں گی اور پاکستان جلد ترقی و خوشحالی کا گہوارہ بنے گا۔ اجلاس میں چیف آف آرمی اسٹاف و chief of defence forces field marshal Syed عاصم منیر، گورنر بلوچستان جعفر خان مندوخیل، وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی اور قانون نافذ کرنے والے اداروں کے سربراہان شریک ہوئے۔ وفاقی وزراء احد خان چیمہ، عطا تارڑ اور وزیر اعظم کے مشیر رانا ثناء اللہ نے بھی اجلاس میں شرکت کی۔ اجلاس کے اختتام پر وزیر اعظم نے وطن کی خاطر جانوں کا نذرانہ پیش کرنے والوں کی جرات کی بلند اور ان کے لواحقین کے لیے صبر جمیل کی دعا بھی کی۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔ سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ مستعفی بوگ ءَ پد پگاراں گوں ہوار درائیں مراعات واتر کتگ انت۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ رد ءَ سردار اختر مینگل ءَ 78 لکھ 78 لکھ 92 ہزار کلدار ءِ چیک قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ